مع ومنفس قدس هذا ذاك وقدس الله وكذا الشيطان بقدم ذات مريم يا العالم والعالم عالم نعتك جن سباك نباركك جن تامنك نشدك جن سبكاك نجني لك جن كن لك مكاك لسجل لك زلك سبيت كل بخبلك يتكن كل لسان أنت لك أمالك توجه جاستون بسن جاست أملاك أنت لكل جسدا ولكل ذنب كنا نبكم مهار النفس ولكن إذا أنت مسويت لكم قدس جابي رام داخنا نحن كسات نقولنا تزبارك لنا نسأهم مصعزم شجيا صعد عليك جان ما بارك لنا صلاتنا لما أنا تقبل كلمة مع الزور محرز زورت ما ماشيعو فوسم محرز من السنة زلوا جئن وروجن كل حما نجرنا في قدمه هداءاتين رجعت هانيكم كتكاب سلام كم تتحقق عن تقعد ما سلام أفتحنا كابونا أو نرجع صادق بدفعت رجعت فلنا بيت ملا أفتح حلونا ما يتنن برابنا سمكاي كدت من ساعات قد كان تاب ما كنت رانا ما بنا نزودلنا بدلهم كم تخرجنا لهم بدلنا أصلا بدلنا أنا أنا كمان في فرصة زيادة مساقي وقفصة الدسوال في حكفنا سللنا نفتو الدقيس كورس يوم العصر تغلتي النفس دمار النفس دمار النفس دمار النفس دمار النفس دمار النفس ديو مار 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 النفس بزحالف محارنا بمثل محال والنار قدس وانت اجتنا مريم محارنا كرساس من العصر مدحنا يشكر مسكن لنا صورنا ردينا يحلونا أن تقبل عزاز عزاونا تحيئنا سلسعو كانت تنعغن وقويتا يقرب لنا ومفكار سعلا زيان كل زمن وثنا نقرب مرابوس بالا عنا برنا فهمسا معرم حول زغنا من فتح قدسين مسقانا كورين صنعات بؤذن لك على من كل ساعة مزال عالم وأملاح كم سالخا محرني كم تعبير راق أبا سايد المسكة أبا سايد صديق عصواني كابا حاتياتي وناس لنا أنا أبا سايد فلتعلق ما حاتياتي كل بجار كما يزرباقات صادق بفرد خاون نصوان كاتركب سأنا أغاطر يبدلكو أكرني خاكي جوركو نوبا أبسات ولدكو نك أبا حتى أبتني ستلين حق أوشتي حتى باللي عفو أنتو مهارن من تغطر السمع ذات رين كبرتكو صدق قبل نتمرد كتحين عطم حق وساس بهاتان حق وسنا اسمع عندك كابا حتى يتيكون لون بزل أبو سايمون دمسسو وعملاق فريد بفطر اللي يصنعوا أنفس كأوشتي حدث كابقد كايدر بيني حق واسم لحن كامل سلي بفقرين من فسون رقفن مقدفان مفرس غمرمية
حتى أنا بقاهم لسه يوم أملاخ من حنيك أولاد ما نقفني لسانين صدق حال الكتب ولا الكتب ولا يا بيتي أبي مسكنها كنجر سكانة فريق فات مسوات باب لكاني هذا يكون اسمه قرب كل كان المسوات مراي عايش بوقاني خامو مسوات أملاخ صور منفتي وأملاخ من صور كنت نبعيت نعانيها نتيم تأجها سنة قبل الله نكاتي يرسل من دعش مسوات كنت بحرر مسواتي بملو مسوات بهاش ولا كايشو أم مسويها على حوار بالكايم مسكانة نعب النوالد منفذ قدس نزل علم آمين إذا سعدي من بارس قاقويتا يذكر صوص أما قابرين نفذ أنت ساعات معلتن إياه كمون دكاس أمثال مثل زغنة كم ودعتا قضية عدم السبت وتصال قدم نفس وكف صلاة ساعات نايزو صلاة قضية دكاس نكرسوس نقصين أملخين مسقانا قربوا له حتى أتين قاعد قال لك إلمنا ايه صلاة المزمور كنا قدرينا سقاب 130 أبو حقوس 130 حدن أمانيل يوحنس 130 كلتن عنديت 130 سلستن أصلي 134 قاين عالم 138 داويت 140 حدن ماما إلسابيت 140 كلتن آيفون دلا I don't know ممكن بخونت ويني أمثلني 140 شدشتن كيداني 140 شوعتن ملو 140 شمونتن ندير لك 27 وانجيل لوقاس معرف كلتة 25 كساب 30 كلتن إنه دم أبي يرساليم سمعون زبال سبعي نبره السبعي زي صادقنا أملاق زفرح مصنع أسرائيل سبا نبره منفس قدس ما نبره نتمسك ديابير كي رأيه موت كم زي دم بمنفس قدس سجل يصلوا نبره بمنفس كأنا بيت مقدس مسأ ولدنا يسوع عن كم سرعة تجهو قبر له مساعته وسمعون دم أب يدحى أفونا أملاخهم كم زئنا بلا أمسجنه وقويتاي نتنازع مقلات برهان نسب غاسر أول كبرت خون أبكر مخلو حزب زدال خيّ مدحان كعينتي كابر أياس حجي خمت زربا خان باري خاب سلام تفان وإخابله مسجانا نبجابير أملاخ يكون أمين أو كرسوس أملاخنا بسيراب بخان منفس قدسن لمن كل ساعة نسجد الكالونا أمين كفلتات صلوة أبي مريتا إنه أكمل قنع فراد قوم تدالي له تأمل جاي زحلفة عدمي نخنانين نفردين بقوع سلازخنة ببزحاتياتي رعدين كتكاتنا له جن كان نفسي جنا مريت نبرخ بهالله استنسعي مخنياتو مريت أم مقابل راي ودسوني أموت كاز ذكر يلبون أبقى هنمون زمس جن يلبون مو كابدكاست هكي تنسيخي نمد حنيخي بنستحى وأملغي محارننا دحنن النابل كتاب حسني سبحات الآب والد ومنفس قدوس مواسب زي ودا راهيل alright سمع له هو اسم الله موائل سب زي ودا زي عالم زي خان زل عالم زنبر انت زخونس نفسي نتصر زخونة مخنيات محل وكنيرو جنك اتي تسيف زخونة تقبارات كن اتي حماء كيكن اب قدمي اتي حقينيا فرادي مزغلا اب عرات حاتيات تساتحكي ابتي شللتنيان كدعن سقاخي خلخي انتاي ايو اتي تهبيو ملسي او خريستوس املاخي بتأزيوزة فرح منبر فردخا اسم بدن نتي
زلعلم فردخا امبركخ بتي ملكوتاዊ ነጸብራቅ ብርሃንካ እንቀጥቀጥ ኣለኹ ኣነ ሕሱም ድኑሳብ ዓራተይ ደቂሰ ዘለኹ ኣብ ህይወተይ እውን ዘይግድፍ ዝኾንኩ ናይቲ ተቐባሊ ቀረጽ ኣብነት ብምውሳድ ኣፍ ልበይ እናወቃዕኹ ኦ ኣምላኽ ኣነ ገበነኛ እየሞ ይቕረበለለይ ይብል ኣለኹ እሙን ኩሉ ሰዓን ዘለዓለም ዓለም ኣሜን ጽላኦ ንተተኽብል ትርሓስ ክትቅጽልያ ونጽሕቲ ድንግል ናብ ባርያኺ ትቕልጡፍ ጽላል ረድኤት ክዘርግሒ ነቲ ኣብ ሕልናይ ከም ማዕበል ዝገማጠል ክፉእ ሓሳባት ካባ ያርሕቕዮ ነቲ ሕምምቲ ነፍሰይ ብኸንቱነት ኣዝዩ ሃልዋታ ጠፊእዋ ኣሎ እሞ ናብ ጸሎትን ምንቓሕ ናበግስ እያ ምኽንያቱ ንስኺ ከኣሊትን ምሕረት እትልምን ኣላይት ኣደ ኢኺ ኣደ ፈልፋሊ ህይወት ንጉሰይን ኣምላኸይን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተስፋይ ኢኺ ጎይታ በዛት ለይቲ እዚኣ ጽገረዳ ሰማን ለኹም ጽገረዳ ማማ ጽገረዳ ማለት ነው ማማ ጽገረዳ ሰማዕነ ደለኹም እዋን ሰማዕክለና ጎይታ በዛ ለይቲ እዚኣ ንዓሞ ብዘይ ሓጢኣት ክሓድር ሓለወና ኦ ኣምላኽ ኣቦታትና ንስኻ ብሩኽ ኢኻ በረኸትካ ኣዝዩ ብዙሕ እዩ ቅዱስ ስምካ እውን ንዘለኣለም ክብሪ ዝመልኦ እዩ ኣሜን ኦ ጎይታ ከምቲ ኣባኻ ተወኪልናዮ ዘለና ምሕረትካ ከምኡ ትኹነልና ኣዕንቲ ኩሉ ንዓኻ ይጽበያ ኣለዋ ንስኻ ከዓ ኣብ እዋኖም ምግቢ ትህቦ ኦ ኣምላኽናን መድሃኒናን ኦ ተስፋ ኩሉ ወሰናት ምድሪ ስምዓና ኦ ጎይታ ንስኻ ኢኻ ካብዛ ዓልየት እዚ ንዘለኣለም ተድሕነናን ተዕቁበናን ኣሜን ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ብፍርድኻ መሓረኒ ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ሓቅነትካ ረድኣኒ ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ክብርኻ ኣብርሃለይ ኦ ጎይታ ምሕረትካ ንዘለኣለም ይነብር ኦ ጎይታ ንዓይ ንተግባር ኢትካ ካብ ወለዶ ናብ ወለዶ መዕቆበይ ስለ ዝኾንካ ኣይትንጸገኒ ኦ ጎይታ ንዓኻ በዲለ እየ እሞ መሓረንን ንነፍሰይ ኣድሕናን ናበልኩ እጽሊ ኣለኹ ኦ ጎይታ ኣባኻ ተወኪለ ኣለኹ እሞ ኣድሕነኒ ፍቓድካ ክገብር ከዓ መሓረኒ ንስኻ ኣምላኸይ ፈልፋሊ ህይወት ኢኻ ብብርሃንካ ድማ ኢና ብርሃን እንርኢ ምሕረትካ ናብቶም ዝፈልጡኻ ክብርኻ ከዓ ናብ ቁንዓት ልብት ትምጻእ ጸጋን በረኸትን ምስጋናን ብሓቅናትካ እዩ ኦ ቅድሚ ዓለም ዝነበርካን ንዘለዓለም ትነብር ዘለኻን ኣቦን ወድን መንፈስ ቅዱስ ንዓኻ ምስጋና ውዳሴን ይግባእ ሎምን ኩሉ ሰዓን ዘለዓለም ዓለም ኣሜን ኦ ልዑል ጎይታ ብኣኻ ምእማን ንስምካ ምዝማር ሰናይ እዩ ምሕረትካ ኣብ ዘጽባሕ ሓቅነትካ ድማ ለይቲ ኣዘንቱ ሃሌሉያ አሜን ሃሌሉያ ውዳሴ ስሉስ ቅዱስ ጽገ أره رغم العلدة تجبر مخرام وداسة سلوس قدوس እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስቲ ድንግል ማርያም ዝተወልደ መሓረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ዝተጠመቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሓረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሙታን ዝተንስአ ብምስጋና ናብ ሰማይ ዝዓረገ ኣብ የማን ኣብኡ ዝተቐመጠ ኣብ ሕያዋን ሞታን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ ኦ ጌታ መሓረና ምስጋና ቀጥላ ምስጋና ንኣቦና ንወድን መንፈስ ቅዱስን ለምን ኩሉ ሰዓን ንዘለዓለምን ኣሜን ቀጽል ኦኬ ኦ ስሉስ ቅዱስ መሓረና ኦ ስሉስ ቅዱስ መሓረና ኦ ስሉስ ቅዱስ መሓረና ኦ ጌታ ኃጢአትና ሕደገልና ኦ ጌታ በደልና ኣይትጸብጽበልና ኦ ጌታ ኣበሳና ይቅርበለና ኦ ጌታ ንሕሙማት ህዝብኻ ብዝሓዮም እሞ ምእንቲ እቲ ቅዱስ ስምካ ኢልካ ፈውሶም
ጌታ ነቶም ዝሞቱ ኣቦታትናን ኣዴታትናን ኣሕዋትናን ኣሓትናን ከዓ ነፍሶም ኣዕርፍ ካብ ሓጢኣትን ንጹሕ ዝኾንካ ጎይታ መሓረና ካብ ሓጢኣት ንጹሕ ዝኾንካ ጎይታ ርዳእና ልማኖና ከዓ ተቐበለና ክብርን ምስጋናን ብፍጹም ማዕረግ ቅድስናን ንዓኻ ይግባእ ኣሜን ጌታ መሓረና ጎይታ መሓረና ጎይታ ባርኸና ኣሜን ሰማያት ንብረብ ቅዱስ ምስጋና ንቅድስት ድንግል ማርያም ኣበባ ሓጎስ ምስጋና ንቅድስት ድንግል ማርያም ቅድስቲ ልእቲ ጸጋ ኩሉ ግዜ ድንግል ዝኾንኪ ወላዲተ ኣምላኽ ኣደ ክርስቶስ ሰላም ንብለኪ ምእንቲ ሓጢኣትና ክሓድገልና ናብ ፍቕሪ ወድኺ ጸሎትና ዕርግልና ንሓቀኛ ብርሃን ኢየሱስ ክርስቶስ ኣምላኽና ዝወለድክልና ቅድስቲ ድንግል ሰላም ንብለኪ ንሓጢኣት ነፍስና ሓዲጉ ክምሕረና ናብ ጎይታ ለምንልና ቅድስቲ ድንግል ማርያም ወላዲተ ኣምላኽ ንዘርኢ ሰብ ምእንቲ ኣማላዲት ናብ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ብሕድገት ሓጢኣት ክጽግወና ለምንልና ናይ ሓቂ ንግስቲ ድንግል ሰላም ንብለኪ ንኣማኒኤል ኣምላኽና ዝወለድክልና ኩርዓት ዘርእና ሰላምታ ነቕርበልኪ ድንግል ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ተኣመነ ኣማላዲት ሓጢኣትና ምእንቲ ክሓድገልና ተዘከርና ኣሜን አሜን አማኑኤል መተው ጸሎት ሃይማኖት አማኑኤል መተው ጸሎት ሃይማኖት እንደሐላሁ አለሁ ኦኬ ሕጂ ስማዓካ ኣለኹ ኣደ ሓቀኛ ብርሃን ነኽብረኪ ቅድስት ድንግል ወላዲተ ኣምላኽ መድሕን ዓለም ዝወለድክልና መጺኡ ከዓ ንነፍስና ዝወለድክልና ንመስለኪ ጎይታና ንብናን መድሕንና ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዓኻ ይኹን ንስኻ ንሃዋርያት መጎሶም ንሰማዕታት ኣኽሊሎም ንጻድቃን ዕለልታኦም ንቤተ ክርስቲያን ጽንዓታ ንሓጢኣት ሕድገት ብሓደ ዝመለኮቱ ስሉስ ቅዱስ ነበስር ንሰግደሉ ንኽብሮም ጎይታ መሓረና ጎይታ መሓረና ጎይታ ባርከና አሜን አንዲት የሃይማኖት ጸሎት ኩሉ ብዝሓዘ ሰማይን ምድርን ብዝፈጠረ ዝርአን ዘይርአን ብዝፈጠረ ብሓደ እግዚአብሔር ኣብ ንኣመን ብሓደ ጎይታ ብኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጥረ ምጽኡ ህሉ ብዝኾነ ወልድ ዋሕድ እውን ንኣምን ካብ ብርሃን ዝተረኽበ ብርሃን ካብ ሓቀኛ ኣምላኽ ዝተረኽበ ኣምላኽ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለኮቱ ምስ ኣብ ማዕረዝ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ ብዘይክኡ ግና ኣብዛ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ የልቦን ምእንታና ምእንቲ ሰብ ምእንቲ ድሕነትና ካብ ሰማይ ዝወረደ ብመንፈስ ቅዱስ ካብ ቅድስት ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮነ ሰብ ኮይኑ ድማ ብዘበን ጴንጤናዊ ጲላጦስ ምእንታና ተሰቕለ ሓመመ መከራ መስቀል ተቐበለ ሞተ ተቐብረ ኣብ ቅዱሳት መጻሕፍቲ ከም ዝተጻሕፈ ኣብ መበል ሳልሳይ መዓልቲ ካብ ሙታን ተፈልዩ ተንስአ ብኽብሪ ናብ ሰማያት ዓረገ ኣብ የማን ኣቦኡ ተቐመጠ ከም ብሓድሽ ንህያዋንን ንሙታንን ክፈርድ ክመጽእ እዩ ንመንግስቱ መወዳእታ የብሉን ጎይታን መሕወይን ዝኾነ ካብ ኣብ ዝሰረጸ ብመንፈስ ቅዱስ ንኣምን ምስ ኣብን ወልድን ንሰግደሉን ነመስግኖን ብነቢያት ዝተዘረበ እዩ ልዕሊ ኩሉ ናይ ሃይማኖት ጉባኤ ብዝኾነት ብሓንቲ ቅድስት ቤተ ክርስቲያን ንኣምን ንሕድገት ሓጢኣት ብሓንቲ ጥምቀት እውን ንኣምን ንትንሣኤ ሙታንን ንዘለዓለም ዓለም ዝመጽእን ህይወት ተስፋ ንገብር ኣሜን
ኣይስማዕን ዘሎ ድምፂ የለን think ፈለይጦም ኣለዎ መስለኒ Kyria eleison, Kyria eleison, Kyria eleison. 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 Kyria eleison, Kyria eleison. ቅዱስ ቅዱስ አስሊ ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን በክብርኻ ብልግስናኻ ሙሉኣት እየን። ኦ ንኩሉ እትመለክ እግዚአብሔር ኣቦ መሓረና። ኦ ጎይታ ሰራዊት ኣምላኽ ሓይልታትንኻ ምሳኻ ኩን። ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጨንቅናን ብጀካኻ ረዳእ የብልናን። ኦ ኣምላኽ ኣባና ሕደር ንበደልና ይቅርታን ምሕረትን ግበረልና። እቲ ብድሌትን ብዘይድሌትን ዝሰራሕናዮ እቲ ብፍልጠትን ብዘይፍልጠትን ዝሰራሕናዮ ስውርን ግህዱን ዝኾነ ሓጢኣትና ምእንቲ እቲ ኣብ ልዕሌና ዝስምዕ ቅዱስ ስምካ ኢልካ ኦ ጎይታ ይቅር በለልና። ኦ ጎይታ ከም ምሕረትካ ደኣምበር ከም በደልና ከም ብዝሕ ሓጢኣትና ኣይኹን ብቋዓት ግበረልና። ዋኮበከ አምላክነ ዋኮበከ ሳነ ረድኤተ አምላክነ ዋኮበከ ሰማያት ንብራት ኮና ስምካ ይቀደስ መንግስትካ ትምጻእ ፈቃድካ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኩን ናይዕለት እንጀራና ሎሚ ሃበና ንሕናን ዝበደሉና በደልን ከም ዝሓድግና በደልና ንዕብሳና እንደገልና ክፋልውን ነንበረ ፈተና ይትእትወና መንግስትን ሓይልን ክብርን ዘለዓለም ናትካ ኢማ ኣሜን። እግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ንብሎ ሕሊና ድንግል ኢኺ ብስጋ ኩን ድንግል ኢኻ እግዚአብሔር ፅዋት ጎይታ ሰላም ሰላም ንብሎ ንስኺ ከዓ ንስ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኩም ብረኹም ተፀጋ እግዚአብሔር ምሳኺ እዩ ሓጢኣትና ክሰርየልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ጸሎተና ይስሓባ ንስሓ ጸሎት ኦ ጎይታ ኣብዛ መዓልቲ እዚኣ ኣብ ቅድሚኻ ብተግባር ይኹን ብቃል ብሓሳብ ይኹን ብኩሉ ህዋሳትና ዝሓጣናዮ ንስኻ ርሕሩሕን መፍቀር ሰብን ስለ ዝኾንካ ምእንቲ ቅዱስ ብሰላም ክንሓድር ሰላማዊት ለይቲ ሃበና። ኣብዛ ናይ ድቃስ ግዜና ካብ ኩሉ ጭንቀት ናፃ ግበረና። ካብ ኩሉ ክፍኣትን ካብ ኩሉ ፈተና ፀላእን ክሕልወና ከዓ
ناي سلام ملأخكا لأخلنا بصقان برهراهين اتمفكر سب بزخانه حاده ودخا قويتانان أملاخنان مدحنينان إيسوس كريستوس اتبو معرخا مزخانه وهابيوات منفس قدسن مسقانا يقبعكا حجن نزل عالم عالمن آمين دحر نفس وكف سعد صلت صلوت وقويتا محرنا محرت كاونا بزحلنا وأم نفس وكف ساعة جزية أب سماينا مدرن بخبرة السجد الكاكورسس ومن أملاخنا بعلنا ويح تعقستن بزحمة بسنات ملأخان روحوا نتم أنا قدامهم حتى أتنياتات تمحر نهات ابن السحات مليسو من تتصبين زلو تسفى سمايات كرخبو نخلهم كل ساعات لما نتقبل هيوتنا كان علنا تزازات كان قبر مرحنا منفسنا قدس سقانا حساباتنا أنسه تميتنا ونسمر حمامنا فوش حتياتنا حدا قلنا كاب كله كفو حزن سكيات البرد أنا بهلونا أنكم عقب بقدسات ملأت غحلونا ناوهدات امنات كان من رحمة انتي نابت زي مرمرن زي وسنن فلتأت كان بس عدلنا نسغان زي العالم بروخيخا أمين أبسمات ربنا أفتني تأتونا منقسن حيلن كبرن نزل على النات كايمو أمين ناي قدوس جبريل ملاك سلام لك بحلنا هي دنقله بسقاهم دنقل الجزائر بتازرت سلام لك اللهم السخي قابل نستبرت يا أخي دقات السخون بروح جابير مساخي أو في السيف داسي الكي حتياتنا كبر وجهي إيس كريستوس من تانا محرات لمن لنا نزل على معلم أمين حزب እግዚአብሔር كما وعيلكم روح ፈጣሪና كساب الساعات زي بدحن سلام عقيبو بكل بتزلينا ነገር ናጓሴና መገበ ተስፋና ሀበ ናብዝ ቅዱስ ጊዜ ናብዝ ቅዱስ አገልግሎት ክንጋባ ስለዚህ ፈቀደልና ፈጣሪና አምላከ ቅዱሳን ናይ ባህር ምስጋና ይብጽሐዮ ንኹሎም በዚ ሰዓት እዚ ኣብ ፀበባ ኣብ ፀገም ኣብ ሽግር ንዘለው ራህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ይሃቦም ኣብ ቤት ማእሰርቲ ንዘለው ምውፃእ ሓራ ይፍጠረሎም ብሞት ስጋ ንዝተፈልዩና ገነት መንግስተ ሰማያት ሃገረ ቅዱሳን የዋርሶም ኣብ መሪር ሓዘን ንዘለው ደበሳ ቅዱሳን ይደብሶም ንዓና ከዓ ዘስተውዕል ኣእምሮ ሂቡ ንሰምዖ ቃል እግዚአብሔር ነስተንትኖ ቃል እግዚአብሔር ከም ፈቃዱ ኣብ ውሽጥና 30 60 100 ሰናይ ፍረ ክፈርየልና እሞ ኣብዚ መሬት እዚ ኣብዚ ዓለም እዚ ንሂወት ንሰላም ንቅሳነት ንጥዕና ኣብቲ ዝመፅእ ከዓ ንዘለዓለማዊ ሂወት ክኾነና ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይኹነልና ኣብ ዝሓለፈ ግዜ ምዕራፍ 5 ካብዚ ምዕራፍ እዚ እንታይ ተማሂርና ኣብዚ ምዕራፍ እዚ እንታይ ፈሊጥና ኣብዚ ምዕራፍ እዚ ዘይተረዳእናዮ ዝነበርና እንታይ ተረዲእና ክንገብሮ ዘጸግመና ዝነበረ እንታይ ጌርና ክንገብሮ ዘሕፍረና ዝነበረ እንታይ ጌርና ጽቡቕ መሲልና ንገብሮ ዝነበረ እንታይ ኣትሪፍና ዝብል ካልኦትን እቲ ግዜ ብምሉኡ ንኸምኡ ክንጥቀመሉ እግዚአብሔር ፈቂድልና ብኸምኡ ሓሊፍናዮ ኣብዛ ቅድስቲ ምሸት ከዓ ከም ፈቃድ እግዚአብሔር ወንጌል ዮሐንስ ምዕራፍ 6 ኢና ክንርኢ እዚ ምዕራፍ እዚ 4 ንኡሳን ኣርእስቲ ኣለዎ ካብ 1 ክሳብ 15 ዘሎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ን5,000 ሰብ ከም ዝመገበ
كاب 16 ساعة 24 بماي كم زخده كاب 25 كساب 59 تي زنوحة مالتي ويتاس كريستوس نهيوة تنجيرا خمس غونة رابعي كاب 6 ساب 71 كا قال زلالماوي هيوت زبلو زيو مار استات اللونا كم فقاد اكزابير بتقصى حدي إنا هنجمر إذا معراف زي مالت معراف شدشة مس جنشل فاسكان مس مزع دك إسرائيلن كم مدر جبسن ببزح عقدستي ما قدتات زما ساسل إيوي سلازين معراف شدشة بقبو كن ردون دحركوينو زسات كاب معراف 10 حدق ساب معراف 10 وحمشة زلو كنن ببو كدلي الناي مالتي قصر حدا أبزا ساعات معراف 10 حدا ساب معراف 10 شوعة زلو أتا غلال مالتي إكزابير مجمرتا أنصار حاتيات فرون ملكتات غيرو بدحريو بعل اوكي نمر اوكي غريتا محبر بدحريو ابعل فاسيكا خمي غيرو خمزه دحانوم ممرحيتات يبوم ويتايس كريستوس تأمرات مسغبرخا بزحات حزبي سيعيبومون كالاي ابزا ساعات زي بخو عنغيرا خبلعو تعزيزوم مخنياتو بتبتب سلازوصون نعاتهم زخون قربات سلازي نبرومن زازات 10 وكلتا 39 أبز معراف زخاء قويتا أيس كريستوس مقب زي بلوم سلازمازو عم قدم انت غيدخمو مدراوي مقبي مقبوهم سالساي أبز ساعات مسينة هزبي أما أكل بحري بنقص مدري السقاقيروهم زازات 14 10 وحمشة ساب 30 حدن أبزم معراف زخاء قويتا يس كريستوس نتوم هزبي ببحري الساقيروم تقصى 10 شوعة مالتي بدحري خاء قويتا يس كريستوس بحري كم نقص مدري بأجري كيدوي رابعي أبزت ساعات إكزابير نتوم هزبي منا مجيبوم كابكو خاء تأمراتها وما يستيوم زي ساعات 10 وشديشة كاب حدا كساب 10 شوعته تقصي شوعته أبز معراف الزخاء قويتا يس كريستوس نسو بعلو كاب سماي زورده حبستي هيوتن مستحقن مخانو مهيرونا 40 شومنتن 50 شومنتن أبز معراف زمالتي حمشاي ازي من نصصار زي كريستوس املاخنا ناي بولي كيدان تنبيت فصامن كم زخونه سغو قريسو دሞ افسيسو نخل ودسب كما اسر حاتيات ناصا خم زوصون كاب ناي بارنت بوتا نا مدر تسفا كم زاتومن يغلص سلا قالات እግዚአብሔር ዝተመስገነ ይሁን اب قداماي نو سارسنا اندحرينا ጎይታ ኢየሱስ نحمش الشيح كم زمجبه دحرزي يوسوس ناب بحري قليلا نسخاء بحر طبريادوس نمنتايو ازعيوزي اب بحر قليلا تفسيمو قليلا اب تاريخ بولي كيدان اب تاريخ دك اسرائيل اب تاريخ احزاب بغندو جن أب دحنتن هيوتن تنساين قويتا يس كريستوس انتاي يا قداس النت انتاي تاريخ سلازلويو دحريلنا عبتن بيت إساياس معرفت الشعاتة وزر حدن كلتن قناخ عبتات تشجر هاقر سلمات ايكنا برينيو عبت زبن قدم نمدري زابلون نمدري نفتاليم كم زك عللن كمو عبت دحراي زبن نمجد بحري نمعدي ردانوس نتانا أحزاب قليلا كخبرا
سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ናይ አሕዛብ ገሊላ ዝተባህለት ስለምንታይ ናይ አሕዛብ ገሊላ ተባሂሉ ምድሪ ተስፋ ከሎ ከመይ ገይሮም አሕዛብ ሰፊሮም ነይሮም ቶም ኣብ ዝሓለፈ ምዕራፋት ካብ 4 ጀሚርና ዝተኸታተልናዮ እቲ መልእኽቲ ንጉስ አሶር ነቶም 10 ነገድ ማሪኹ ንአሶር ምስ አውረዶም ነቲ ቦታ ብናቱ ህዝቢ ክትከኦ ንኩሉ ግዜ ናቱ ክኸውን ህዝብታት አሕዛብ ኣብኡ ከም ዘስፈረ ነቶም ኣብኡ ዝሰፈሩ ህዝብታት ኣናብስ መፂኦም ከም ዝወድእዎም እቶም ህዝብታት ኣብኡ ዘቐመጥካዮም ናይቲ ምድሪ ኣማልኽቲ ስለ ዘየምለኹ እዩ በናብስቲ ዝውድኦም ዘሎ ምስ በልዎ ካብቶም ምሩኻት ሌዋውያን ካህድ ሰዲዱ ኣምልኾ እግዚአብሔር ከም ዝመሃሮም እዚኦም ኣብ ገሊላ ዝነብሩ ኣሕዛብ እቲ ናይ ኣሕዛብ ኣምልኾ ጣዖት ብልምዲ ሒዞሞ ንኸይጠፍኡ ከኣቲ ናይ ዕብራውያን ኣምላኽ የምልኹ ብምንባሮም በቶም ደቂ እስራኤል ዝተናዕቁ እቲ ዓዲ እውን ዝተናዓቐ ከም ዝነበረ እግዚአብሔር ግን ንህዝብን ኣሕዛብን ንኣመንትን ንኸሓትን ንፅርዓውያንን ንኣይሁዳውያንን ንኩሉ ከም ዝመፅእ ክገልፅ ምእንቲ ነታ ናይ ኣሕዛብ ገሊላ ከኽብራ እዩ እቲ ኣብ ፀልማት ዝመላለስ ህዝቢ ዓብዪ ብርሃን ረአየ ነቶም ኣብ ምድሪ ድነሞት ዝነብሩውን ብርሃን ኣብርሃሎም ስለዚ ኣብ ተስፋ ኣብ ትንቢት ተስፋ ዝተጠቕሰት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብዙሕ መገዲ ይዓየላ ከም ዝነበረ ነዚ ብስራት ዝኽፍፅም ኣብ ባሕሪ ገሊላ ናይ ኣሕዛብ ገሊላ ናይ ኣሕዛብ ኣብ ባሕሪ ጥብርያዶስ እዩ ነዚ በረኸት እዚ ነዚ ተኣምራት እዚ ሰሪሕዎ ስለዚ ዓበይቲ 7 ተኣምራት ኣብ ወንጌል ዮሃንስ ኢልና ኣብ መጀመርያ ርኢናዮም ነርና ስለዚ ቶም መዛግብቲ ዝሓዝና እዚ ተኣምራት እዚ መበል ክንደይ ተኣምር ምዃኑ ንጹር ክኾነልና ይኽእል ማለት እዩ ሽዑ ጎይታ ኢየሱስ ንጓሳ እወቅዖ እተን ኣባጊዕ መጓሰ ድማ ፋሕ ይብላ ተፂሒፉሎሞ በዛ ለይቲ እዚኣ ኩላትኩም በኣይ ክትዕንቆፍ ኢኹም ምስ ተንሳእኹ ግና ናብ ገሊላ ክቅድመኩም እየ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 26 31 ክሳብ 32 ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምስ ተንስአ ካብቲ ዝተሰቕለሉ ካብ ኢየሩሳሌም ካብ ቀራንዮ ንገሊላ ኣዝዩ ርሑቕ እዩ እቶም ብጂኦግራፊ ብማፕ ክትሪእዎ ትኽእሉ ክንደይ ማይል ክንደይ ኪሎ ሜትር ምዃኑ ንጹር እዩ ኣብ ዝባን ይሁዳ ኣብ ከባቢ ኢየሩሳሌም ኣብ ከባቢ ቤትልሄም ኣብኡ ክገብሮ ናብ ዝርሑቕ ቦታ እዚ ብስራት ትንሳኤ ዝብሰረሉ ትንቢት ዝተነግረሉ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተኣምራት ዝሰረሓሉ ትንሳኤኡ ከዓ ኣብ ገሊላ ይኽገሃድ ማለት ስለዚ ደቀ መዛሙርቱ ናብ መቃብር ናብ ቀራንዮ ዘይኮነ ክኸዱ ነይርዎም ናብ ገሊላ ይኽኸዱ ነይርዎም ኣብ ገሊላ ጥራሕ እዮም ክሪእዎ ዝኽእሉ ድሕሪ ትንሳኤኡ ስለዚ ነቲ ዝተባህሎም ገዲፎም ናብ መቃብር ስለ ዝኸዱ ኣብ መቃብር ግን ጨርቂ ጥራዮም ረኺቦም መግነዝ ጥራዮም ረኺቦም ስለዚ ትንሳኤ ግን ደቀ መዛሙርቱ ግን ኣብ ገሊላ ይኽረአዮም ዘለዎ ማለት ከም ቃሉ ድሕሪ እዚ ከዓ ጎይታ ኢየሱስ ንደቀ መዛሙርቱ ኣብ ጥቓ ባሕሪ ጥብርያዶስ ከም ብሓድሽ ተገልጸሎም በዚ ከምዚ እውን ተራእዮም ስለዚ ወንጌላዊ ቅዱስ ዮሃንስ ናብ ማዕዶ ባሕሪ ገሊላ ንሳ ከዓ ጥብርያዶስ ኣብ መጽሓፍ ቅዱስና ሽም ሰብ ይኹን ሽም ቦታ ይኹን ፍጻሜታት ይኹን ምልክታት ይኹን ኣብ ብሉይ ይኹን ኣብ ሓዲስ ኣብ ታሪኽ ይኹን ኣብ ድሕነት ነፍሲ ወከፍ ቃል ትርጉም ስለ ዘለዎ መወከሲ እናተጠቐምና ብኸምዚ ክንሪኦ መጽሓፍ ቅዱስ ከነጽንዕ ከለና ብኸምዚ ክንሪኦ እግዚአብሔር ቅዱስ ፍቓድ ይኹነልና ጥቕሲ 2 ብዙሓት ህዝቢ ከዓ ኣብ ሕሙማት ዝገበሮ ተኣምራት ሪኦም ነበሩ እሞ ዝተዓብዎ ስለዚ እቲ ተኣምራት ንምግባር ንምንታይ ዕላማ እንተዳኢልና እቶም ሰባት ግብረ ኣምላኽ ምስ ረኣዩ ተኣምራት ምስ ረኣዩ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ሰብ ከዓዮ ቶም ሊቃነ ካህናትን ነቢያቶምን ነገስታቶምን ክሰርሕዎ
زي كأولو سراح كسرح مسرعيو بسرحو يسعبو نبوري سلازي هواري قدس باولس أيهود تأمرات يدليو أحزاب كملكت يحطو نحنا قنا نتستسغله كريستوس نسبخ لنا إلو أب حديث كده نعنا انتاي مخانو يقلز بحق نسون حمامنا صورو نسقاينا خاب نفسو سعانو نحنا قنا كم توقعن بإكزابير كم تقصفن كم تواردن غيرنا أقواترنايو قدمي شوعات 100 عامات حمامنا خصوري زي كونس بحق نسون حمامنا صورو يلو معراف 53 كابتوم كل جزية كناس نعمن كناس تنتنو من زقبانا معرافي حاصير تقصتاتي زلو 17 تخلتزخون سلازي أب حمومات بزحات هزبخاء أب حمومات زقبرو تأمرات بزحات هزبي بسقا حمامات زنبروم يفوس نيروم بزحات هزبتات كا ناي امنت سقم زنبروم بامنت يفوس نيروم سلازي كلتا مفواس يفوس نيرو مالتي اتوم هزبي كلهم كا ازس اتود داويت دي خونيو إلهم استنكروا فريساويان مسوم عقنا عزب زي ببيئل زيبول اتحلقا قاننتي ايوز امني بولي معرتهم زامن زنبرو كا سيطان سلازي عرف ازي كي تسعبوه ودا املاح سلازي خونه زي كونس ببيئل زيبول بحلقا قاننت غيريو تأمرات زقبر زلمو كي تسعبوا ويلهم نرئسهم كحيدهم نخالوت زخحدو نرئسهم تفيهم نخالوت زدفو نرئسهم قبليلهم نخالوت زخبللو حزبتات ونيرهم يوم تاريخ كفصم كله بزعبازي زربا دما اما اكل ايهود كم بحدش مفل الله يكون شعو كباتاتهم بزحات غانين حزو يعبدالو انتاي لكم يهم تسمعوا بولو كالوت غنا از زربازي زربا عبودا يكونن غانين دو اعين عورات كخفت يكالو يبولو سلازي غويتا يس كريستوس بسغان بنفسن كفوس كله زتفالالي حسابات تفالالي رديت يمصنيرو يوحنس 10 شعته حساب سران حدن نتوم ابزوم زي تكاتاتلو زلهم تقدامي تقسي ماتيوس 10 23 حساب 24 نتز تغبرت امرات ببيل زيبول يزغبرو زليلهم سب غويتا يس كريستوس امينوم بنفس نخيفواسو ناي شيطان لوخات كوينوم نتي تامرات املاخ كاب زقانا صبون زكافون زنبرو سباتون نيرمم كاب زخمزي عينت እግዚአብሔር ይሰውርና ጥቅስ 3 ኢየሱስ ድማ ናብ ከረ እንደይቡ አብኡ ምስ ደቀ መዛሙርቱ ተቀመጠ እዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተአምራት ዝገብረሉ ባሕሪ ገሊላ ሎሚ ዓቢ ቤተክርስቲያን ተሰሪሕወሎ ቶም ዝረአኹሞ ርኢኹሞ ብክልተ ወገን ይእቶ በአውቶቡስ ዘይርካ እቶ ካሊ بزحات أرجن بجالباوين بمركب يركب بحر جليلا زخيت غوبو إمالتي سلازي انتايوتي ملختو سلام تاينا بتخرن داي بوغيتا إس كريستوس بزعبا كرن بريخ بوتا أب مسحف قدسنا أبولي كونا بحديث انتاي زبلنا نعنا انتاي تملختو كونا دما ناوز أي مسوزوم نفسها أدحن ندحريت جزكا جلس أيتبل أبزلوا زقول قول دما دوا أيتبل من تخيت تأفق نافكرن أبيلكا دحن أزي كابتن نلوت زتواهبو ملكتات 4 عبيت ملكتات نافكرن أبيلكا دحن بدحريون ويتا إس كريستوس غريتا بدحريون أبزت 10 شعات 10 تنتايز بلنا እግዚአብሔር ድማ ንሙሴ በሎ እግዚአብሔር በታሳልሰይተ ማዓልቲ ኣብ ቅድሚ ኩሉ ህዝቢ ኣብ ከረንሲና ኸወርዲሞ ናብቶም ህዝቢ ኺድ ሎምን ጽባሕን ቀድሶም ክዳውንቶም ካይሕሰቡ ነታሳልሰይተ ማዓልቲ ይዳለው ስለዚ እግዚአብሔር ክግለጽ እንተዳ ኮይኑ ኣብ ከረንሲና ኣብ ኤምባሲና እዩ ክወርድ ክግለጽ እግዚአብሔር ክግለጽ ተኮይኑ ኸ እቶም ህዝቢ ቅድሚ 3 መዓልቲ كقدسوا
ክዳውንቶምን ነብሶምን ክሓዝቡ ክዳለው ነይርዎም ማለት ኣብ ሓድሽ ኪዳን ምስ መጻና ነብስ ወከፍ ዝቓል ናቱ ዝኾነ መልእኽቲ ኣለዎ ማለት ድሕሪ 6 መዓልቲ ድማ ጎይታ ኢየሱስ ንጴጥሮስን ያዕቆብን ዮሐንስን ሓው ወሲዱ ንበይኖም ናብ ነዊሕ ከረን ኣደየቦም ማቴዎስ 17:1 ስለምንታይ ኣብ ጎልጎል ዘይገበሮ ከረን ንዓና እንታይ መልእኽቱ ኣብ መጨረሻ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ማቴዎስ 24:16 ሽዑ ኣብ ይሁዳ ዘለው ናብ በኽራን ይህዶም እዚ ንዓይን ንዓኹምን ኢሎሚ ጽባሕ ድሕር ጽባሕ መከራ ኣብ ዝመጻሉ ግዜ ቅድሚ መከራ ምምጽኡ ናብ ከረን እግዚአብሔር ናብ ጸጋ ከረን ናብ ከረን ድሕነት ናብ ከረን ንስሓ ክንዲብ ከም ዘለና ሽዑ ኣብ ይሁዳ ዘለው ናብ በኽራን ይደይቡ ጎይታ ኢየሱስ ኣብ ከረን ደይቡ ምስ ደቀ መዛሙርቱ ተቐመጠ ክብል ከሎ ንዓና ናብ ከረን ክንድይብ ከም ዘለና ሕጂ ንዓና ንትምህርትና እዩ ቁጥር 4 ፋሲካ እቲ በዓል ኣይሁድ ድማ ቀሪቡ ነበረ እዩ ኣብ ምዕራፍ 5 ጥቕሲ 1 ብዝርዝር ተገሊጹ ስለ ዘሎ ብዛዕባ ፋሲካ ኣይሁድ ቅዱስ ታሪክ ምሂሩልና ኣሎ በዓል ፋሲካና ኸ ሓበንኩም ጽቡቕ ኣይኮነን ቅሩብ ማይ ብሒቕ ንብዘሎ ትብሒቕ ከም ዘብክዖ ዶ ኣይትፈልጡን ኢኹም ገንሸል ፋሲካና ማለት ክርስቶስ ተሰዊኡ እሞ ከምቲ ዘይምፁፃት ዝኾንኩም ሓድሽ ብሑቕ ምእንቲ ክትኮኑ ነቲ ኣደጊት ማይ ብሒቕ ቋፅሪኹም ኣውፅዎ ስለዚ ብናይ ገርህነትን ሓቅን ብዘይ መፀፀን ጌራ በዓል ነብዕል እምበር በታ ኣደጊት ማይ ብሒቕ ወይስ ብማይ ብሒቕ እከይን ሕሰምን ኣይኮነን ቀዳማይ ቆሮንቶስ 5:6-8 ጥቕሲ 5 ሽዑ ጎይታ ኢየሱስ ሳዒንቱ ቋሕ ኣቢሉ ብዙሕ ህዝቢ ናብኡ ክመጽእ ከሎ ርዩ ንፊልጶስ እዚኣቶም ምእንቲ ክበልዑስ እንጌራ ካበይ ክንዕድግ በሎ ኣብ ክንዲ ዝሕተት ይሓትት ምክንያቱ ወዲ ሰብ ከገልግልን ህይወቱ በጃ ብዙሓት ክህብን እምበር ከገልግልዎ ኣይመፀን እዩ መስተንክር ይስርሑ ቆሊሕ ክንብሎ ዝግባአና ቆሊሕ ይብለና እዩ ንስኻትኩም ዶ ቆውዒ ክሳዕ ዝመጽእ 4 ወርሒ ኣሎ ትብሉ ይኮንኩምን ኣዒንትኹም ቋሕ ኣብል እሞ ምድሪ ድሮ ንዓፂድ ከም ዝፀዓደወ ትረኣዩ እብለኩም ኣለኹ እዩ ስለዚ ንሕና ምእንቲ ኣዒንትና ቋሕ ኣቢልና ናብቲ ክንሪኦ ዝግባአና ምእንቲ ክንርኢ ንሱ ብግብሪ ቋሕ ከይበለውን ኩሉ ዝርኢ ናይ ባህሪ ኣምላኽ ምዃኑ እናፍለጠና ከሎ ግን ኣዒንቱ ቋሕ ኣቢሉ ንዓና ኸ እንታይ ኢልና ኣዒንትኹም ቋሕ ኣብሉ እዩ ከይረኣናዮ ይርእየና ናትናኤል ኣበይ ትፈልጠኒ በሎ ጎይታ ኢየሱስ ፊልጶስ ከይፀዋዓካ ኣብ ትሕቲ በለስ ርእየካ ኢሉ መለሰሉ ዮሐንስ 1:48 ኣብ ክንዲ ንሓቶ ይሓተና እግዚአብሔር ከኣ ንቃኤል ኣበየሎ ሓውካ ኣበየሎ በሎ ንሱ ድማ ኣይፈልጥን ኣነ ዶ ሓላው ሓወየ በሎ እዩ ስለዚ ንፊልጶስ እንታይ ኢሉ ሓቲትዎ ነዞም ህዝቢ ከነብልዖም ካበይ መግቢ ክንዕድግ ኢና ኢሉ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንፊልጶስ ሓቲትዎ ንኣዳም ሓቲትዎ ንቃኤል ሓቲትዎ ንነቢያት ሓቲትዎም ሎሚ ከዓ ንዓና ይሓተና ኣሎሞ መልስና እወ ክኸውን እግዚአብሔር ይደግፈና ቁጥሪ 6 እቲ ክገብሮ ዝደለዮስ ባዕሉ ፈሊጥዎ ነበረ እሞ እዚ ዝበሎ ምእንቲ ክዕዘቦ እዩ እግዚአብሔር ክንዕዘቦን ክዕዘበናን ይደሊ እግዚአብሔር ይዕዘበና ክንዕዘቦ ከዓ ይደሊ ንምንታይ ኢና ንእግዚአብሔር ንዕዘቦ እግዚአብሔር ብኸመይ እዩ ዝዕዘበና ስለዚ እዚ ዝበሎ ምእንቲ ክዕዘቦ እዩ ኣነ እውን ናብ ትሕቲ ፀሓይ ኣብ ቦታ ፍርድስ ረሲእነት ከም ዘሎ
أبوتا صدقون رسينت كم زلو رأخو أنا باللبي نخلو نقرن نخلو قبرن أبو قزية مديبو إيمو أملاخنا تصادق أن ترسين كفر دومي بالكو أنا ون باللبي أملاخ ما أنت عزبهم انسسا مخانهم كأبع علتهم كريوس بزعبا دك سب زخنا بالكويل أتي تباب لمينو تباب زتواهبو سلمون مكبب باب زتباه لما استحفو أملاخ ما أنت عزبهم انسسا مخانهم كأبع علتهم كريوس بزعبا دك سب زخنا بالكويل مكبب سلسته 10 شمنته نسدما نزنا جرزي حرايلو 10 معلتي تعذبهم سلازي تعذبتي نا إجزابير نعنا تعذبتي نحنا نرئسنا سبات كمي يجروم نعنا يعذبونا سبات كمي يجرنا تعذبنا انتاي مخانوم نايمون مخانوم نلليوم كمهرنا مأنتي كعذبو يخمز الزباليو سلازي أب دانيال 14 زلو 10 معلت تعذبهم دانيال إذا ما قبي نتعود تسوى سلازي خناي نبلعنينا رمره هبنا مو عابرنا نترغيب كنا شعو زفقت كايو تقبر مسبلو 10 معلت جزيهيبو 10 معلتي تعذبهم إنه خا لعلتهم درقون وقوس زبالعون ستيون صبيقو من ملكيعو من هاتيرو من ترغبو يبل قال እግዚአብሔር كبري نزخر سمو يخون سلازي ناي احزاب حلقه سلوباتيو ندانيኤልን نتوم 3 منسيات ግን صبوق غيرو تعذبهم ايو كمز عينت عزبتي كاب سمعيتن كاب غونصن وصينا كمز عينت سمعيت كهلونا ايو فقاد እግዚአብሔር نلبي تعذب كايو بليتي بصيح كايو مرمير كانس قلق يرخب كان كاب آفي كفاءات كيوز مخري قريص نلبي تعذيب كايو بليتي بسيح كايو لب أملاخ داويد ناب أملاخ حلينو من الساحة مسحاسيبو مساسري زابير نخلو نقر مسدم سسلو نهوتو خريا خلو من الساحة تحاسيبا سريا يزريا سلازي نوشتنا نلبناون كنعزبو كمزلنا أبوتاتنا أب مسالي نايت انتاو تقرينيان تايم زبلو اف كزاربسي لبي ينعق وي لبي يعزب ناي كالي لبي زي كونس نحنا لبي مالتيو اف تزاروبو زلخا نسو ايكونن ننابله نتا اف زاروبو حسوت وي زي قبا نجر لبي جن يفردو سلازيو نلبي تعذيب كايوز شعو اكزابير كا كنعزبو يدالينا كنعزبو موت انتاي كم زخون انتاي كم زقبر شعو مساخت سماي عند زي كفيتلكم برخت دما بزي لك عند زي فسيسلكم بزي تعذبوني يبل እግዚአብሔር ويتا سراويت سلازي كعزبنا تراي زي كونه كنعزبون فقيدلنا لمو كنعزبو እግዚአብሔር يدغفنا سلازي بزعبا عشير كزارب كله يقويتا اس كريستوس اندحر نحنا اسرات بخرات اندحراو صينا اتي ابز معراف زيتا تقيس زلو برختات مساخت سماي كخفتلكم برخت كاب بزي عقن اندزي يفسيسلكم سي تعذبوني تخت قبرو زقباكم تراي قبرو مبر انا تزقبرو عصف غيره مساخت سماي كخفتلكم برخت كاب بزي عقن اندزي هبكم تعذبوني يبل እግዚአብሔር ስለዚህ እግዚአብሔር كنعزبو نوشنا كنعزبو نسبات كنعزبو لعل كل جن املاخنا كنعزبو اثن عزبو بخماي عزبنا خمزلو كنستوعل እግዚአብሔር يدغفنا قصري شوعات فيليبوس كا ناي كل 100 دينار انجرا كوا قرارس اي مبصحم منيلو ملسلو سلازي تعذبو بوشو تعذبو زنبره نعنا خردانا تعذبتو خا فيليبوس اوشو زنبره نغويتا اس كريستوس درغيحو نغيرو مالت غويتا اس كريستوس امناتو نخعبين فيليبوس فتينو مخنياتو فيليبوس نغويتا نخردو حاجز يدليو نيرو
أبز معراف زمالتيو وانجيل يوحنس 14 شكمنت خساب 10 زلو 3 عامتن 3 ورحن تماهيرو إزغلو قبر تسبيتن قبر ملكوان تري خبكع نبو أرينا مو يا أخلنا إلو حتى زحتتي إزغلو معالتي مساخا خلوغس كساب حجدي خا نبو زي رأخايو نعايز رأي نبو رأيلو نفليبوس ملي سليو كلتا 100 دينار نحادة سرحتنيا نايشدش شوارحي دومز مالتي أبتغزيتي سلازي اتي زحاتو زلو ገንዘብ ቀሊል ነገር አይኮነን ማለት አምላኽ አብኢድና ዘሎ ቀሊል ይሓተና ንሕና ግን አብኢድና ዘየሎ ከቢድ ንጥምት እግዚአብሔር ዘስተውዕል እምሮ ይሃበና እታ ኣብ ግብፂ ብኸምኡ ዝበላዕናዮ ዓሳ ዱባን ብርጭቕን ሽጉርትን ቃንጫን ቀይሕ ሽጉርትን ጻዕዳ ሽጉርትን ዘከርና በል ብጣዕሚ ዘገርም ሕብስተ ሰማይ ሕብስተ መላእኽቲ እናበልዑ ከለው ነቲ ሕብስተ መላእኽቲ ገዲፎም ኣብ ናይ ባርነት መግቢ ናይ ግብፂ ዓሳ ናይ ግብፂ ዱባ ናይ ግብፂ ብርጭቕ ናፊቆም ካብዚ ከምዚ ይሰውረና እግዚአብሔር ስለዚ ኩሉ ግዜ ብባህርና ንሕና ነቲ ኣብኢድና ዘሎ ቀሊል ኣምላኽ ነቲ ኣብኢድና ዘሎ እዩ ነቲ ብኢድኩም ዘሎ ናበይ ኣምፅዎ ነቲ ትኽእልዎ ናበይ ኣምፅዎ ባዕለይ ክባርኾ ባዕለይ ከበርክቶ ባዕለይ ከብዝሕ ክብለና ከሎ ንሕና ግን ኣብኢድና ዘየሎ ከቢድ ነገር ዘይጠቕመና ነገር ንናፍቕ እቲ ህዝቢ ድማ ኣብዚ እንጀራ የልቦን ማይ ድማ የልቦን ነዚ ፈኩሽ እንጀራ ከዓ ነብስና መንያቶ እያ እሞ ኣብ በረኻ ክንመውት ከስለምንታይ ካብ ግብፂ ኣደየብኩምና ኢሎም ኣብ ኣምላኽን ኣብ ሙሴን ተዛረቡ ዋላ ሓንቲ መዓልቲ ብማይ ጽምኢ ተሸጊሮም ኣይፈልጥን እዮም ዋላ ሓደ መዓልቲ ብማይ ተሸጊሮም ኣይፈልጥን እዮም ፀሓይ ከይሃርሞም ደመና ገይሩ ይጋርደሎም ነይሩ ከይፅልምቶም ብዓምደ ሓዊ ይመርሖም ነይሩ ግን ሕብስቲ መላእኽቲ ነብስና መንያቶ እግዚአብሔር ዘስተውዕሎ እምሮ ይሃበና ሰይጣን ንልብና ክሃርሞ ከሎ ትጽቡቕ ነገር እቲ ናይ እግዚአብሔር ነገር እንዳመናናዮ ነቲ ናይ ዓለም ነገር እንዳሃረፍናዮ ኢና ንመጽእ ሳዕብየኑ ከዓ ከቢድ ውፅኢት እዩ ዘምፅእ ስለዚኦም ከዓ ሬሳታቶም ኣብ ምድሪ በዳ ተሪፉ ቁፅሪ 8-9 ብሓንሳብ ኣለዋ ካብቶም ደቀ መዛሙርቱስ ሓደ ንሱ ከዓ እንድርያስ ሓው ስምዖን ጴጥሮስ 5 ጎጎ ስገምን 2 ዓሳን ዘለዎ ቆልዓ ኣብዛ ኣሎ እዚኣተን ግና ንክንደዚ ዝኣክል ሰብ እንታይ ይጠቕማ በሎዩ ብጣዕሚ ዘገርም ኣደ እዛ ቆልዓ እዚኣ ብዙሓት ፀሓፍቲ ወንጌል ብዙሓት ተርጎምቲ ናይ ሓድስ ኪዳን ናይ ትምህርቲ መለኮት መምሃራን ብዙሕ ፅሒፎምላ ኣለዉ ማለት እዩ ንሓደ ቆልዓ ዓመት ከመይ ለያ 5 ጎጎ ሂባቶ እቲ ምስጢር ዓሚቕ እዩ ምዝ ሕጂ ዘለና ግዜ ግን እንድርያስ ካብ ፊልጶስ ዝዓቢ እምነት ነይርዎ ነቲ ኤልሳዕ ን100 ሰብ ብበረኸት ዝመገቦም ውህበት ኣምላኽ ዘኪሩ ካልኣይ ነገሥት ምዕራፍ 4 ካብ 42 ክሳብ 44 ዘሎ እዩ ግዜ ጌርና ክነንብቦ ከዓ ብዛዕባ እቲ ኣብ ኢድ ቆልዓ ዝነበረ መግቢ ንጎይታ ሓቢርዎ እንተኾነ እንድርያስ እውን እዚአን እንታይ ይጠቕማ ኢሉ ብምሕታት ድኽመት እምነቱ ገሊጹ እዩ ኣብዚ እንህሎ ምስ በለክ ስቕ ኢሉ ከቕርበን ዝግብኦ ዋላ እንተሃለዎ እዚአን ግን ኣይጠቕማን እየን ኢሉ ድኻሙ ገሊጹ እዩ ንሕና ካብ ዓበይትን ካብ ክቡራትን ብዙሕ ንጽበ ጎይታ ግና ካብ ቆልዑን ካብ ንዑቓትን ንሒደት የድንቕን የበርክትን ክብሪ ንዝኽሪ ስሙ ይኹን ኣብ ወንጌል ሉቃስ 21 ቁፅሪ 3 ካብ ኩላቶም እዛ ድኻ መበለት እዚኣ ኣብዚሓ ከም ዘውደቐት ብሓቂ ይብለኩም ኣለኹ ቁፅሪ 10 ጎይታ ኢየሱስ ኣቐምጥዎም በለ ኣብታ ቦታ እቲኣ ከዓ ብዙሕ ሳዕሪ ነበረ ሽዑ ተቐመጡ ቁፅሮም ከዓ ኣስታት 5,000 ሰብኣይ ዝኣኽሉ ነበሩ ሳቶም ብዛዕባ መግቦም ይሓትዎም ንሱ ግን ከዕርፉ ቅድም መግቢ
ሓደ ጋሻ መዕረፊ ኣብዚ ተቐመጥ ንበር ክበር ኢኻ ትብሎ ማለት እዩ ክኸድሎም ይደልዩ ስለ ዝነብሩ ብዛዕባ መግቦም ይጭነቑ ስለ ዝነበሩ መቐመጢ ቦታ ኣይሃብዎም ነበሩ እሞ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ መግቢ ምስ ሓተትዎ ንሱ ግን ንኸቐምጥዎም ቦታ ንኽህብዎም እዩ ኣዚዝሎም ኣብቲ ቦታት ከዓ ብዙሕ ሳዕሪ ነበረ ሽዑ ተቐመጡ ቁፅሮም ከዓ እስታት 5,000 ሰብኣይ ዝኣኽሉ ነበሩ ኣቐመጥዎም ኢሉ ነቲ ዝለኣኽክዎ ዝቕበል ንዓይ ይቕበል እቲ ንዓይ ዝቕበል ድማ ነቲ ዝለኣኸኒ እዩ ዝቕበል ኢለ ብሓቂ ይብለኩም ኣለኹ ኣቐምጥዎም ዝብል ተቐበልዎም ነዚ ተቐበለኩም ኢሉ ኣብ 13:20 ኣብዚ ወንጌል ዝገሊፅዎ ኣሎ ብዙሕ ሳዕሪ ኢሉ ኣሎ ወንጌላዊ ቅዱስ ዮሃንስ ካልኦት ወንጌላውያን ነዚ ሳዕሪ ጠቂሶሞ ድዮም ኣይጠቐስዎን ነዚ ንፅብ ጌርና ግዜ ጌርና ንርአዮ ሳዕሪ ዝፅይቕ ነገር የብሉን ኣብ ሓመድ ኮፍ ተኢልካ ኣብ ጭቃ ኮፍ ተዳኢልካ ዝፅይቕ ነገር ኣለዎ ሳዕሪ ግን ዝፅይቕ ነገር የብሉን ንሳዕሪ ንምርኣዩ ፅቡቕ ንምቕማጡ ከዓ ባህ ዘብል እዩ ስለዚ ኣብ ሕቑፉ ኣምላኽ ባህ ክብለና ከነዕርፍ ክንፅየቕ ዘይኮነስ ዝተፀየቕናዮን ነገር እውን ክፈኽሰልና ክርሕቐልና ምዕንቲ ኣነ ለዋህ ልበይ ትሑት ኣርዑተይ ፈኩሽ እሞ ፀረይ እውን ቀሊል እዩ ኣርዑተይ ፅሩብ ካባይ እውን ተምሃሩ ንነብስኹም ከዓ ዕረፍቲ ክትረኽቡ ኢኹም ወንጌል ማቴዎስ ምዕራፍ 11 ቁፅሪ 29 ክሳብ 30 ቁፅሪ 11 ጎይታ ኢየሱስ ነተን ጎጎታት ኣልዒሉ ኣመስጊኑ ነቶም ተቐመጡ ሃቦም ካብቲ ዓሳታት ከዓ ከምኡ ከከም ዝደለይዎ መቐሎም 6:11 ኣልዒሉ ኣመስጊኑ ነቲ እግዚኣብሔር ዝሃበና ብኽብሪ ክንቅበሎ ብኽብሪ ክንዕቅቦ ናብ ጎይታ ከነምፅኦ በቲ ዝተዋህበና ኣመስገንቲ ክንከውን ብግብሪ ምሂሩና እዩ ምልዓል ኣይመድለዮን ንዕኡ ባዕሉ ኣመስጋኒ ባዕሉ ተቐባል ምስጋና ስለ ዝኾነ ምስጋናውን ኣንበይ መድለዮን ኢሉ ግን ሰራዕ ሕጊ መምህር ሕጊ ፈጻም ሕጊ ስለ ዝኾነ ንዓና ክምህረና ምእንቲ ነቲ እግዚኣብሔር ዝሃቦ ኣልዒሉ ኣመስገነ ኢሉ ነቲ እግዚኣብሔር ዝሃበና ብኽብሪ ክንቅበሎ ብኽብሪ ክንዕቅቦ ናብ ጎይታ ከነምፅኦ በቲ ዝተዋህበና ኣመስገንቲ ንኽንከውን ብግብሪ ምሂሩና ኢሉ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ኩሉ ኣብ ጎይታ ዝነበረ ስለ ዝተማህሮ ከምቲ ኣነ ንጎይታ ዝመሰልክዎ ንስኻትኩም ከዓ ንዓይ ምሰሉ እዩ ኣብ ፊልጵስዩስ ምዕራፍ 4 ቁፅሪ 9 ነቲ ኻባይ ዝተማሃርክምዎን እተቐበልክምዎን ዝሰማዕክምዎን ኣባይ እውን ዝረአኽምዎን እዚ ግበርዎ እሞ ኣምላኽ ሰላም ምሳኻትኩም ክኸውን ስለዚ ቁፅሪ 3 ዘላ ቁፅሪ 1 እያ ማለት እዩ ካባይ ዝሰማዕኽምዎ እዩ ካባይ ዝሰማዕኽምዎ ቅድሚ ናብኡ ምምፅኦም ቅድሚ ናብ ሐዋርያ ጳውሎስ ከመምህር ወንጌል ኮይኑ ምምፅኦም ብዛዕባኡ ኩሉ ነገር ሰሚዖም እዮም ሰጓጊ ከም ዝነበረ ሰሚዖም ኩሉ ነገር ሰሚዖም እዮም ነቲ ኣባይ ዝሰማዕክምዎ ካባይ ኣባይ ዝረአኽሞ ኢሉ ቁፅሪ 2 ማለት እዩ ካባይ ዝተማሃርክምዎ ካባይ ዝተቐበልክሞ ግበርዎ እሞ ኣምላኽ ሰላም ምሳኻትኩም ክኸውን እዩ ፊልጵ ምዕራፍ 4 ቁፅሪ 9 ከከም ዝደለይዎ መቐሎም ይብል ከከም ዝደለይዎ መቐሎም እግዚአብሔር ከከም ዘድልየና እዩ ዝመቕለና ንሕና ግን ዘየድልየና ነገር ዝጎድኣና ነገር ንኣምላኽ ስለንሓቶ እንተሃበና ንጉዳእ እንደዘይሃበና ከዓ ነግሮምርም ጎይታ ግን ከከም ዝደለይዎ መቐሎም ን5,000 ህዝቢ ብዘይ ኣንስትን ብዘይ ቆልዑትን ን5,000 ህዝቢ ከከም ዘድልዮ ክትመቕሎ ቀሊል ነገር ኣይኮነን ን5,000 ህዝቢ ጥራይ ዘይኮነ ንኩሉ ፍጡር ንኩሉ ዓለም ከከም ዘድልዮ ክመቅል ዝኽእል ኣምላኽ እዩ ስለዚ ከምቲ ዘድልየና ክመቕለና ከሎ እቲ ዘድልየና ኣምላኽ ሂብንሎ
اتزود أن أملاخ وسيدو ليلنا الزنا خنستوعل الله ذات قصزيا كم زدليو نقلهم سلمون مثالي معرف ثلاثة شومنتن شعتن أجيبس كي كحدا كامو إجزابير منيو كيبل ويس دقيقة يسرقمو سم أملاخي كي قاللسي دخنتن هابتن نايتهابني جناخ بتزدلين نجرا مجبني كنتنتن حاسوتن أرحق اللي سلقالاتو إجزابير استمسجنا يكون بتزدلين نجرا مجبني سلازي هابتي تهابن خيل كايز الذي إزي تعيدي لهم بزعبا أمروز شاقلو سبات كهلو اليوم إجزابير مستوى على هابناجن بنتصوري الوزلو هابتن دخنتنا يتهابني مخنياتو أجيبه خيك حدكا إمو إجزابير من يخيبل دخيس كيسر رقمو سمكا خيك عللسي وأملاخ دخنتن هابتن يتهابني جناخ بتزدلين غير مجبني كنتنتن حسوتن أرحق اللي بتزدلين غير مجبني كنتنتن حسوتن أرحق اللي دخنت كون هابتي أيتهابني بتزدلين غير مجبني لومي صلوتنا الزخون علمنا نزيت مال ونجر لعقما تتري لعقما تفلت لعقما تحز لعقما تجزء لعقما ترئه لعقما أبتفلت أولو زلا جزية ناتين ناتكمن ناتين ناتاتكنن صلاتكن بتزداد لي النجرا مجبني كنتنتن حسوتن أرحق اللي دخنتن هبتن أيتهابني بتزداد لي النجرا مجبني كنتنتن حسوتن أرحق اللي كنبلو زابير يدقفنا ككم زداليو مقالوم تبل قال ويحرقيا أو وسيدات النازلة مالت مثالي ثلاثة شومنتك سابت شعته ذات قصزي أقول جزي أبيوتنا كن حزامه أب كله أنفتنا خطقنا علنا تخيلياي قطري عسر تخلته مستقبو دما ندك مزامرتو زيتها فقر الرس حنت قاخي تفق أكبو بلوم بحنت قال بحنت براكي نحمش حزبي نحمش حبستن كل تجوجون نحمش شيء حزبي سبو ترايز جيبو حمش ما سبزة الرف أملاخ تغينوس نمن تايدا قالوا أكبو ويلوم تايو تمهلختو نجرا قررس كي ترفو نصبحيتو كلاعي كي بارخ كلاعي كي يصل دخون خون لومي انتاي يتملختي زترف قررس حنت قا خي تتفق اكبو وبلو ما اسجن مسصغوي سبات صومم يحديرو سباب دفدف قبدون غيرو نخقت بلي كونن مخنياتو تحرق انتاي لا جميرا مسصغبو دما نفس وكيف كان نبي كلنا حنت قال وانتهون حنت حرق وانتهون ناي بعلا من الاغتسل زلوا مسصغبو اندحر زيلا مآسي بلعم ديوم كنديم بلعم كمين بلعم اي قلصلناني جن مسصغبو دما ندك مرزامرتو زتدفق الرس حنت كوا خي تتفق اكبو بلوم كميو بزح زاكبه ايترفن حدت زاكبون اي غدلن زبل صحف زلو ابزي زمن زخا اتترفكم نتون غدلوم كمل اتترفون كا نت غدلهم كمليمو معرم انت خوني له ازز بالزلخو كلاي كورنثوس معرف شمونته 14 بزح زاكبه ايترفن حدت زاكبون اي غدلون ترفكم نتغدلو خالوت كمل ترفهم كا غدلهم كمل علامة እግዚአብሔር اتترف الوزلو ازملخت زي كابتي بزح بحيدتي كابخاتكم كميت اباقي زلو مو كاباتاتن حنت انت تفاعتوس نتن 9 ساعتن ابرخا زي حدك كساع زرخاواون نتاز طفات كدل زي كيد انتواي سباي حنت كو هي تطفبلو زي ترف اوررس حنت كو هي تطف اكبو زبل قال ينا نستنتن زلنا ابزا تقسي 10 تخلته مالت
ስለዚህ ዕላማ እግዚአብሔር ኩሉ ሰብ ናብ ንስሓ ክበፅሕ ናብ ፍልጠት ሓቂ ክበፅሕ እምበር ሓንቲ ነብሲ እኳ ክትጠፍእ ስለ ዘይደሊ ንእንታኻትኩም ይዕገስ ኣሎ እምበር ከምቲ ንገሊኣቶም ዝድንጉይ ዝመስሎም ንተስፍኡ እግዚአብሔር አየደንጉዮኒ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን አነ ተበጀዮም የሞ ከፋጽየሎምን ክእክቦምን በዚሖም ከም ዝነብሩ ኸዓ ክበዝሑ እዮም ኣብ ትንቢት ዘካርያስ ኣብ ስደት ከለዉ ነቶም ህዝቢ ክእክቦም ነቶም 10 ነገድ ካብ ፋርስ ነቶም 2 ነገድ ካብ ባቢሎን ክእክቦም ናብ ምድሪ ተስፋ ከምጾም እቲ ምእካብ ኣብ ሓድሽ ኪዳን ግን ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ኣብ ኤፌሶን ምዕራፍ 2 ካብ 13 ጀሚሩ ነቲ ናይ ጽልኢ መንደቕ ኣፍሪሱስ ንኽልቲኦም ንርሑቃት ንቀረባን ንህዝብን ኣህዛብን ሓደ ገበሮም ኣብ ሓደ ኣከቦም እዚ ኸዓ ጌታ ኢየሱስ ክርስቶስ ባዕሉ እቲ ምእካብ ትርጉም ክገልጽ ከሎ ብዛዕባ ጓሳን መጓሰን ክምህር ከሎ ካብዚ መጓሰ ዘይኮና ካልኦት ኣባጊዕውን ኣለዋኒ ንዕን ከዓ ከምፀንየ ኣብ ሓደ ደንበ ክገብረን ጓሰአን ከዓ ሓደ እዩ ምክንያቱ ኣብ ትንሳኤ ዘጉባኤ ዓለም ብምልእታ ኩሎም ህዝብታት ሃይማኖቶም ቋንቋኦም ዓልየቶም ብዘይገድስ ኩሎም ኣብ ካልኣይ ምጽኣት ብማዕረ እዮም ክፍረዱ ቁጽሪ 13 ስለዚ ኣከብዎ ተረፍቶም ዝበልዑ ካብተን 5 ጎጎ ስገም 12 መሶብ ቆረርስ መልኡ እዩ ብመሰረቱ ተን ዝነበራ 5 የነ ካብን ከዓ ሰብኡ ጥራይ 5000 ህዝቢ ተመጊቦሞ ስለዚ እዚ 12 መሶብ ዳ ካበይ መጽኡ እዩ ከምቲ ቃል እግዚአብሔር ብኤልያስ ተዛረቦ እቲ ሓርጭ ካብ ዕትሮ እቲ ዘይትውን ካብ መቐር ሰሚቶ ኣይጎደለን በረኸት አምላኽ ከምዚ ገይሩ ስለ ዘጸጉ እዛ መበለት ናይ ስራጰታ ንኤልያስ ብዙሓት መበለታት እስራኤላውያን ዘይተጠቕማሉ ናይ ስራጰታ መበለት ግን በረኸት ኤልያስ ሓዲርዋ እዩ ስለዚ ኸዓ እዩ ነዚ በረኸት ክንብህጎ ምእንቲ ኢየሱስ ክርስቶስ በረከተ ኤልያስ ዘሰራጰታ ሳህልከ ወምህረትከ ይመግቡን በጾታ ከመሃገፋ ዘስሙር ወልታ ሰብ በረኸት ከም ዝነብር ክገልጽ ከሎ ናብ ኤሊም ድማ መጹ ኣባኻ 12 ዓይኒ ማይ 7 ኦም ተምር ነበረ ኣቡ ኸዓ ኣብ ጥቓማይ ሰፈሩ ስለዚ 12 መሶብ እንታይ እዩ ዘመልክት እዚ 12 ዓይኒ ማይ ኣብ ግዜ ሙሴ እንታይ የመልክት ኣብ ሓድሽ ኪዳን ከ 12 እንታይ ኢና ንዝክር እንታይ የመልክተልና ኮነ ድማ ምሳታቶም ኣብ ማኣዲ ምስ ተቐመጠ እንጌላ ኣልዒሉ ባረኸ ቆሪሱ እውን ሃቦም ሽዑ ኣዒንቶም ተኸፍታሞ ኣለለይዎ ንሳቶም እሱ ግና ካባታቶም ተሰወረ ሉቃስ 24:30-31 ንሳቶም ግና ኣየላለይዎ ንሱ ግና ኣልዒሉ ቆሪሱ ምስ ሃቦም ሽዑ ኣዒንቶም ተኸፍታሞ ኣለለይዎ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ቁጽሪ 14 እቶም ሰብ ከዓ ነቲ ኢየሱስ ዝገበሮ ትእምርቲ ምስ ረኣዩ እዚ ብሓቂ እቲ ናይ ዓለም ክመጽእ ዘለዎ ነቢይ ይበሉ መጀመርያ ክንጅምር ከለና ነቲ ኣብ ሕሙማት ዝገበሮ ተኣምራት ምስ ረኣዩ ሰዓብዎ ይብል ማለት ስለዚ እቶም ዝስዕብዎ ዝነበሩ ሓደ ውሳኔ ወሲኖም ብሓቂ እቲ ናብ ዓለም ክመጽእ ዘለዎ ነቢይ ይበሉ ዝገበሮ ትእምርቲ ምስ ረኣዩ ኣብ ሕግኻ ተኣምራት ክርእስ ኣዒንተይ ክፈተለይ ልቢ ኣምላኽ ዳዊት ኩሉ ግዜ ኣብ ሕግኻ ተኣምራት ክርኢ መዝሙር ዳዊት 119 ቁጽሪ 18 ኣብ ኤፌሶን 1:17-18 ኣምላኽ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣቦ ክብሪ ብፍልጠቱ መንፈስ ጥበብን መንፈስ ምግላጽን ምእንቲ ክህበኩም እሞ ኣዒንቲ ልብኹም በሪሁ ተስፊ ጽውዕኡ እንታይ ምዃኑ ሃብቲ ርስቲ ክብሩ ኣብ ቅዱሳን እውን እንታይ ምዃኑ ክትፈልጡ እጽሊ ኣለኹ ይብል እቲ እዚ ብሓቂ እቲ ናብ ዓለም ክመጽእ ዘለዎ ነቢይ እዩ ምክንያቱ ኣብ ሕጊ ሙሴ ተነጊርዎም ነይሩ እግዚአብሔር ኣምላኽካ
خاب ماكلكا كبحواتكا كما يزبله نبي كتسألك ايمو نعو اسمعوه زداقم 18 نسو مخانخا اماتي وسع 17 حموشة نعو اسمعوه الى دبر تابور اب انبا تابور اكزابير اب قال مسكير له ايوه قدر 15 يوسف دما منسيوم منزيعم كنغسوه كم زدلي فليتو كم بحدش بينو نابكرن اغلسي ويتا يسوس كابز زعبي تأمرات كوان تقبرلهم اتوم هزبقن مدراو مقبي مستمقبو مدراو نقص نخوخنلهم منزيعهم كانقسوا قونس كفزمي دالي نيروم بسنك زقيقار ديتهم دليتهم كا حادقوهم نبرخا كدي بفقاد أملاخ زتوهبنا برخة أملاخ بحيلن بقونس ان انت دلينايو سعبينو ازيو كبيتي كابد دينار بقاها ازينا نمهاروك زابهير كابلا اما حسن كخلت حزب الله كاب كرسخون كلت حزبي كفالا ليوم اتحده حزبي كاب تخالا حزبي كبرتعيو اتعابي نتنشو كجزايو اقدمو اما حسن كلو زابهير نغير وايو نتي يعقوب كم زبارخ زنغرا برخت جن بمرقم كتبارو خفتينا مالت زابهير زستوعلو امره هابنا زفترة 27 أديو دما ودي مرقم كاس أبايب صح قالي قد اسمع كيف كامس علي مرقم يكون نايب لتون سلزار السنان تا بعلو مسيو ميلوم كنسو نغستاتهم زي قبرو وسراح نبياتهم زي قبرو وسراح ندا سراح لهم كله زبولهم قال سميعهم كسعبوه اززو زقبوهم بحيلي منزيعهم كنقسوه بسقاو نجر انت تمنا يمقبنا انت حممنا يفوسنا صباح كأمن قاسو يترفومني مقدمنا بعلهنا خننقسو يلوم بتي أملاخ زدليو نجر زي كونس بتي كال نجر كيدوم أي تتغملون إجزابير زستوعل أمره يهابنا سلقالاتو إجزابير زتمسجنا يهون قداميتي عرستي قويتا يسوس حموش الشيح سب كم زس قبت بل أبزي تزازي مالا أبز مس جزينا إحنا نتلنا أملاخ قاعد تفقدو نابتا خلايتي أرستي مالت ويتا إس كريستوس ماي كم زخدة يناخن ري كاب 10 شخص سران شو 4 سنيلكم سلا سمعهم نت تقبروا وصلت كل إجزابير اسمعهم حجي ناي قبائي جزية كابتن ناي قبائي جزيون بزح وسيد الله ناي قبائي جزية كم تقول جزية نبلو تمالين لو من زقبرنا يو جيجا كيني دقم انتي مأرمتا تبلو بصحفهن بقت تابغال كتسدلنا نزقو باي يدلي تبلو بزحات سمويات قاتاتل وصل الزلهم يدلي تبلو حسابات صحفات سندات كنقبل نخلينا خومون حتى نريتون مو حجي ناي قبائي قزيو ناب قبائي محلال فله قبائينا نتغملو قال هو تسمع لنا ابونا امين الله انا قال هو تسمع لنا حتى لا تني مرقيتا كما يوعلكم قال هو تسمع لنا امين نقول لنا قال هو تسمع لنا امانيل ناتي حتوسني أبتا أب قطر حاموش تنجي تاسلايد مخفتوا تا أواخا تا موكس نغد كونني أبتا ماي مزمور داوت 17 مسافة حازاس لزدلوخي ماشي تا حتويس كعزبو متبل يعني الله حجيسي ولا تا مزمور داوت 17 دي هذا الحق كفيتكم الله عندهم وخفيتي الله اي رايك كان الله كفيتي الله حجيسي اي راين عند الله قصر حمش شيل كان قصر حمش شو زي الله اواني ابتا خعزوون فيليبوس ن يسوس اعنتو حبيلو بزو حزبنا او نخمت خلو اوكي ما قصر شد الشيء اب يعني قدرش تشتري لا وشد الشاه من انت خعزويتو قصر شد هو الشاه حجي انت يبل داويت ابتاناي داويت 17 نلبي تعذيب كايو بليتي بصح كايو مرمير كايوس قال لك عيرخب كان حجس
እግዚአብሔር ሲ ዋላ መዝሙር ዳዊት መስለም ልብን ኮላሊት ድምርምር እዩ ሕጂ ኩል ግዜ ንዓይውን ሓክስታይ ትኾነንስ ዋላ ክንፅሊ ከለንስ ኣብ ፈተና ይተእትወና እዩ ሕጂስ ይዕዘበና እግዚአብሔር ስለምንታይ ድዕዘበና ምክንያቱ ልብን ኮላሊትን እንድሕር ድምርምር ኮይኑ ንጋገን ደይንጋገን ፈልጠና እዩ ማለት ከም ንሰብ ክዕዘብ ኢልካ ሓደ ነገር ክጋገን ከይጋገን ትኽእል ኢኻ ሕጂስ ብከምኡ ዲ ትመረዳእታ ምዕዛብ ምክንያቱስ ክንጋገዝ ኣይደልየናን እዩ ኣብ ውሽጥና ንሓስቦም ዋላ ንገብሮም ቅድሚ ምግባራን ፈልጥ እዩ ኢለ ስለዝሓስብ ሲ ከመይ ኣታ ምዕዛብ ስኒ ምዝ ክስታይ ክትከይ ትኽእል ዲያ ምዝናይ ከም ሰባዊ ኣተሓሳስባ هو حجتي እግዚአብሔር بخمي عزبنا نحنا بخمي نعملاخ كنعزبو يقبعنا سبات نعنا كمي يعزبنا نحنا بخمي كنعزبو بنخل سلازي انتا يوم زبلو نزوم سبات مقبي زخون كابي كنعدقينا إلي يزحطو مالت سلازي إذا حتى زمس حتى أنت نحنا زين فلتو أو وش زلوا يتزاربوا مالت إن ده يزاربوا أنتي نيروا وشوا أي مفلتنا أملاك كن فلتو سلازي الصحف نعنا كن فلتو نبعلقات هواريا فلتو زلوا قولوا تخمل زلوا كابي كن عدقينا قبل خلوسي أنتي كهوني قبوا نيرو تملسي ويتاي صحات فلت أملاك ودع أملاك يلون دحر سعيبوس كابي كن عدقينا مسبلو ويتاي السخات فلت كابي كمتي كم زعدك السخات فلت مو كابي كم نعدك نقرنا مو كيد خمس وي لعلي وبس أجان تعبيها كل بيد كاي بل ترى يخون سمايا بقال كاز فتر كأملاخ نزهز بز بقال كات مقمتاي سقمكا سلازي بال كبلون يرو مالتي أبيناي درجة وريدو كم زنبرجن كابي كن عدك ينامس بولس ولا نايكل تميت ولا عدي كون خون نايك إلني كم تزبلنا كتراي كتفان وميزلك سوق وميزلك أبتقى عدتات كيدوم مقبون جزيون قبل عمر عبدنا زخون الحزب زخون سبيلن بجها فان وما بزت أتواي تبلهم يوم زبلو أنا كخدوا عيد اليوم نين السخاتكم مجبها بوا ميل زوم مالك سلازي أتي كعزبو دليل زلو قويتا إس كريستوس أبلو بنتاي كم زلو يفلتي انتاي كم زنبره لومي نعنا قويتا بخمي عزبنا خمم زلو نوشتنا كم تأملاخ زريا غيرنا خنريامو تأملاخ زيدوليو نجر كالتيفنا خناليو تأملاخ زيدوليو نجر كاني أو هوتنا كنا معبلو خردا عنا منتي نأملاخ بخمزن عزبو مالت بخمزي عزبنا لو خنفلت نحنا خ بخمي خن عزبو اغزابير فقيد لنا زلو تعذبوني تزبالكم هم مقبروا 20 مامسو 20 ببخرات اي تسرقني 20 مامسو اي كغد لكمني مساخوت سماي كخفت لكم برخت كابزي عقن كهبكم نعي كاتعذبوني نسبات كاتعذبوهم بفريون كتلليوم يهم سبات كاعذبوهم يوم بفريهم كمزنوهم يوم بتتزاربوا قال بتتسبقوا قال زي كونس بتتنبروا قال سبات كاخمز عذبوهم فلاتو سلازي ابتا نخعذبوا بالقال أملاخ بخمي عزبنا سلمنتاي عزبنا نحنا بخمي أملاخ نعزبو سبات نعنا بخمي عزبنا نحنا نسبات بخمي نعزبوهم إذا نارس زينين تحيزن زلوا أماني نالبات قليس أيان تخينا مالت قال هو تسمع لنا آمين نقول له أنا قال هو تسمع عنا الراي جزينا قال لي وتسمع لنا ابونا سقع قالوا دحتم وانا مصانح دحن نعم زخون كحتت اتن زترفاس 10 كلت موسب تاريفا نمنتاين 10 كلت موسب تاريفا تم تقصرس نمنتايو ويكا منيخ امصو مستوحلوس بعل من يمنيرو من يمتشكمو نمنتايخ 10 كلت خوينو الرأي يسمع له دي حتى ناي ممر تخل ماريا
سمع له سمع له 12 مسب انتاي يملكت بعلمن يوم تسكيمو مونز 12 مسب منيو حبستي مع عد أملاخ زشكم بعلمن تسكيمو مو انتاي نايت 12 مسب ترقوم كابو حالفون كم تاريخ قدس بيت خريستيان إذا 12 مسب زترفه أبي تقميتو نمنتاي تقميتو وي بدحري ديوم كيفومو تاريخ بدحريو انتاي بلنا زبل سفيح حتتا يما علم زلو أبي ممر تخماريام سلازي ملسي ناب قبائي مالتي خاب قبائي 12 انتاي ملكت بعلمن تسكيمومو بعلمن يوم كسكمو زلوهم نزع 12 مسب إذا 12 مسب ترف أكبو زبلهم انتاي خوينو أب تاريخ بيت خريستيان أبوتات انتاي لم يوم ترجموا مول زلو بترجمي إذا حبست زس شعو مستعكبة خمنتاي تقميتو الرأي فقادنيا تات زخونكم سلام أبي بيتا كمل أريدكم كمل أنكم حرجوني الرأي هرجويني إخبار مسجن أنا زايد كمل فأدرس أصل ذهبنا قرص هيك في التنبأ كله كوي خلتكون جن فتن معرفي أصل تغلط مأدي أكيد كبر قانون نفهم أصل تغلط نجد يرئينا مستني عندنا عمل يوم أكبر يوم تشكموا خاني بعلمتهم دكوا زامستو يحتر وزن أجرو خين سمعني هذه كم مود likely درس يخبر تحني ترى حالي سبو أتي أبولي كده أنزرنا يو 12 أومتم عيلامين 7 تمري ويننا أبولي كده أنزنا بره نا 12 نجد إسرائيل أبو حدش كده مسمس أنا ها نا 12 حواريات مثالي وين الله مخنياتو نتما أدو أنجيل تسكيمهم كابويتا بحضر تقبلهم ناب علم ملؤ زب صحوه أتوم 12 حواريات يوم مالتيو بوم غيرو نابتم 7 كلتا ناردتي بوم غيرو نابتن 30 قدسات انستي كاب يروساليم ناب يهودا كاب يهودا ناب سماريا كاب سماريا ناب كل العالم زي تملست حتى زل حج تستلع على ترف 12 مسب ام منتاي وعيلو منتاي تتقيمو بيت كريستيان بزعباز انتاي تبل زي حنت حتى الله خابتن زي تملسا مالت قال هيوت يسمع لنا هرقوين آمين أبوتي thank you إذا تمرت ملكوت زتمهاركم سبات رئيس لزلهم تتداليهم كتملسوا لنا جس ولا كل ده جس جابر الرأي صبو تحت نعم قرش نعمل كمين تاجرهم ما ده يا حكي هو مستلع على زحمش 10 حبستسي التي ترف العلوة مسبلهم 10 مصوب مسمليعهم مسألة علوس أم انتاي وعيلو بيت كريستيان بزعبازس انتاي اتبل أمو أزيسني عالم كلهم تم 10 ديفايدد كونوا فترة دخلوا يسبقون عالم كله خمسة زرقوا العالم بركات كم كونوا كندسان يعني حجي كلتا عينات ترقامي زلنا مالتي تحدى قال بغالو مالتي تحدى خا منفساو ترقمو أما منفساو ترقمو مسمسانا تا 10 مسب 10 توم 10 هواريات يوم تا 10 مسب كا قال እግዚአብሔርዩ قال እግዚአብሔር كان اب كل عالم ابسيهم عالم ملو تمغيباتو تمغبولو خا موداتا عالم كا توم كدحن زلون كمغبويم ازي تملسي بقندو ترتي ترف زتل على بقندو جن امنتاي وعيلو احجي تحتو نابتا ترغامي خي كدنا هولنا مالت الراي غزي خي تحزلنا منتي قال حتوتات تلي خنقبل مو ابز مص غزيون تملسي ناي غباي امالت
حراي جزينا نتغملو كال حتور إيتو توسخ حسابات زلنا أم ببنايو يمسانا عندنا زم عراف أم ببنايو دي مسانا عندنا مخنياتو زم عراف زي كن بس هاينا حجي اتي بزعبا قدس قربان بسفح قليسو زلو نابوي يخمس نابوي يخوسدنا مخنياتو نزي حبست زمس مقابهم كم تزرعنا يوم منزعهم كان قسوه خدالي خلو قال يوم كا بحمش حبستي حمش حساب ما جيبوا مس سمعوا سروحهم قديفهم نصبحيتو البزي بلن جلابي انا عسى جليبهم شيطهم نابرون كالي زقبهم سراح فتيحهم وعلوم مالتي كن بس هاي نقدمينا له اتودسب زهبكم ابو نوع حاتم ويمو اتودسب زهبكم زلعلماو مغبنبر نتناي سغا مغبي اي تكبروا الي زغنحم اسو نقدمينا له مالتي ابز زحلفنايو ابز نايلو مخن ناي زحلفه معلتات انتلينا حتى يكون ريتو توسخ حسابات كن غزينا نتقملو أبوي مرقيتا مخدقم دون حدي حتى سبتيله حراي ني ممهر تخماري امو حتى من البات ايدو محافظه بول انا زيري يوم كيهلو يلون أبي مجيتا حراي مانين أبتام قطر سلستخا اتا كتبرها لي دلي دلوسي ناب كرن ديبو او امس دق مزامرتو تقمط ان دياتبل حجي ولا بناي لوطون حبيركم لوطون لخمس ديبه برخ كرن مالس برخ زباله ግን አናስኒ እንታይ ክምህረና ደልዩ ናብ ከረን ምድያብ ስኒ እንታይ ክምህረና ደልዩ ምክንያቱ እግዚአብሔር ሳብ ዝኾነ ቦታ ኣብ ድበረኸ ናብ ታሕትን ኮይንካ ብዝኾነ ንስኻ ክትረኽቦ ብዝኾነ ቦል ክትቀርቦ ትኽእል ኢኻ ግን እንታይ ትርጉም ኣላታ ንዓና ስኒ እንታይ ትመልእኽቲ ናብ ከረን ምድያብ غنينا الراي قال هوت يسمع لنا امان ابتن بيت بزعبا غوبو بزح غزي تصحيفلنا له اب وانجيل لوقاس معرف 3 كاب مصحف تنبيت إسياس يمسيو كم غيري تقيسو زلو مالتيو 3:4 انتا يزبل كمتي ابقال مصحف نبي إسياس تصحيف زلو 5 زبل قال اواج نغاري ابرخاز اوج غودنا እግዚአብሔር ጽረጉ መገድኻ አቅንዑ ስንጭሮ ዘበለ ልዕል ይበል ከረንን ቁርባን ዘበለ ድማ ትሕት ይበል ቀይናን ይቅናዕ ድርጉርጉሩን ሰት ዝበለ መገዲ ይኹን ስጋ ዝለበሰ ሁሉ ምድሓን አምላኽ ክርኢ ስለዚ እታ መወከሲ እንድሕሪናያ ካብ ትንቢት ኢሳያስ ያምፂዋ እቲ ቃል አዋዲ ቅድሚ ጎይታ ዝመጽእ እንታይ እዩ ትስርሑ እንተዳልና መገዲ እግዚአብሔር ጎደና እግዚአብሔር ምስራቅ መገዱ ከዓ መቅናዕ እንታይ ኢሉ ይዛረብ ሽንጭሮ ዘበለ ልዕል ይበል ስለዚ ልዕሊ ትሕቲ ንቡር ንታሕቲ ወሪድሎ ማለት ካብቲ ዝግብኦ ንታሕቲ ወሪድሎ ማለት ስለዚ ስንጭሮ ዘበለ ልዕል ሊበል ዝብል بإمنة تحتي وريد الله بترتر تحتي وريد الله بسنة مقبار تحتي وريد الله صوم صلاة يبولون بخلو نجر تحتي وريد الله مالت سنجرو وحافظ هون كاب جبو
زز تنكارارو زي تكم كبيب مني نابت سنجرو يزورد مالتي كله قحاف نابت سنجرو يزورد حجن تايلو سنجرو زبلا لعل يبالي كرنن قربان دما تحت يبالي اتي ندك اسرائيل مس املاخ زباسوم زنبره نفريساويانن صدوقاويانن بتعبيت سيطان كغدون كله منيزي توايزي ولا تامرات اندرايو ولا نغبري امونو دابلون كله لعل عقمهم بتعبيت يديبو سلازنبرو اسو سلازخونه خا ولا سماين تديبك تحت مدرخ تاتو اخن دابلو نيروس نسيدونان زتلقلن زنبره مالت سلازي كرن قربان زبله خدما تحت يبلل كله تمس املاخ زقارن تعبيت يكون تزهرتي يكون كل خال نجر يملكت مالتي قنان يقنع يلو قنان تايخون قنان يقنع دنغرغر كا ست بلا مجد يكون شعيوتي تسفاز فسم سغاز لبس كله مدحان املاخ كري هناتو اتي مدحان املاخ كر انت داخنا ازين كلنا في ودنا كعري الله تخاخلا اللون نزي يوحنس مسيو مالتي سلازي مستازلنا غزي تاكرنت بلغن بمنفساو ነገር ክብክ እንባ ተቀመጠ ስለትብል በመንፈሳው ነገር ክብክ ንብል ከም ዘለና ብዘይብኡ ግን ነፍስና ከነድሕን ከም ዘይንኽእል እቲ ኣብ ይሁዳ ዘለው ናበኽራን ይሄዶሙ ኣብ ተቀርጽ ክንርኢ ኮለና ዝባን ይሁዳ ትዝበረኸ ቦታ ናይ እስራኤል ማለት ስለዚህ ናቤና ይጎቦዳ አሉ ልዕሊ ይሁዳ ካብ በዓል ናዝሬት ካብ በዓል ዮርዳኖስ ክትድይብ ኮለኻ ካብ በዓል ሰማርያ ንዝባን ይሁዳ ካብ ታሕቲ ኢኻ ናብ ላዕሊ ትወጽ يهودا ግን መብዛሕቱ ተኸባሳታት ናይ እስራኤል ማለት ስለዚህ ሽዑ ኣብ ይሁዳ ዘለው ናበኽራን ይሄዶሙ ኢልሞ መልሰያ ኸውን ተስፋ ገበር አማኑኤል በሪያፍ ላይ አለ غني لي ማለት ራይ ኩላህና ቃል ህይወት ይስማዓልና أسألنا نبي مجد الرئيسي يا فادي عسرت خلته حنت كوخيت أف نتي كروس راس أكبر تبلسي أف حنت كوخيت أف إسي نت مجبديس ولاس نت هزبين كلاين خيت أف دحرين كسر خندي عزل علتا عسرت خلته الرئيس فوق مس أجابو دما ندك مزامرتو زتعرف قررس حنت كواخي تتفق أكبو وبلوم من مجمريا أبسعري أم كفيلهم والعسبيتي نستعكبو خا كندي رفراف انجرا خمس ودق فلوتي مالتي كاب سعري يترف دو كاب سعرسي كاب طاولا سدرا مستمقبو ختصرار يا خلخن قليل كم زي كنت كلنا نرينا مالتي اب مونغو سعري زودقه مخا قرص راس انتايو نعنا خلب منا دلي زلو قال بقالو مجمريا او زي رايو حواريات زي رايو نطاب ابتوش تسعري حنت قراس كترف يبلان مالت تقال بقالو مالت أم منفساوي هوتو أم منفساوي ملغتو منفساوي ترجموها إخزابير حد زقنا يكون سب حنت نفس خطف مخنياتو نتيس عند شعات النجد ملاختي قدي فيو نحاد سب نحاد ودع دام كدحن كاب سمايات وريدو مال سلازي اتمنفساوي مودعتها ترجمون تايو حنت نفسي كتف بشلل تنتنا بزيت قداسنا بتهكيتنا سانا تحاحزانا سانا مهاهرانا سان سبكتنا سان من محدارنا سان من السحنا حنت نفسي بتتفق نتا تتفق نفسي كابدونكم كدلي عزبل كبيت زخنا ما تنقطالو مالي سلازي حواريا باولوس انت سبخكو بعچا بصيحنيو انت زي سبخكو كن ويلا نفسي سلازي نابتحتو مجمريا ابتوش تسعري حواريات زي رايوا ترف كي تلعلت تترف كتقولو يلن مخنياتو حنت كو خي تتفق قال قويتاي مالتي زي كتكبال واسا نستيراو منفساو ملوختو
كل نفس السجاز لبسه كله كدحن امبر حنت نفسك واخد تفسي فقاد እግዚአብሔር أبوهم ما يكونن ስለዚህ خايو ننسحاز عقسكم زلوا እቶም ድንጉዝ መስሎም እግዚአብሔር ንተስፉ አየዶንጉዮኒ ሰማያት ወዓዋዕ እንዳበለክ ከሐልፍ ሰማያት ኃይል ሰማያት ከም ሽምዓ ከመክኺ ንሕና ግን ጽድቅ ዝነብረሉ ሓድሽ ሰማይ ሓድሽ ምድሪ ንጽበለና እናበለ ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ኣብ ካልኣይ መልእኽቱ ምዕራፍ 3 ካብ 9 ጀሚሩ ዝገልጽ ስለዚ ንኽልተ ነገር ቃል በቃሉ እቲ ኣብ ውሽጢ ሳዕሪ ዘሎ ርፍራፍ ክሳብ ክንደይ መልዓሉ ዘሸግር ምዕራዩ ዘሸግር ምዕራዩ አሸጊርና ኢሎም ሸለል ከይብልዎ ናቱ አሸጋሪ ስለዝኾነ ኣብ ዕዮ ወንጌል ኣብ ዕዮ ድሕነት ከዓ ነጊርናዮም ኣይሰምዑንዮም ኣይእዘዙንዮም ኢልና ተስፋ ከይንቆርፅ ወይ ተስፋ ከይነቁርፆም ንኣለይትና ነዚ ኩሉ ነገር ዝተዋህበ መጠንቀቕታ እዩ ማለት እዩ መሊሰያ ኸውን ተስፋ ገብር እልልታ የሩ وتملس مرقته هذه وتسمعنا آمين نخلها قال هي يسمعنا آمين قال هي وتسمعنا أبونا أبوي مرقيت أفكير من اللي موسختنا أنتو إذا حطيت كواسي بزعباتن حموشته جوجو خاسي فليز بلا ترجم اللون موسن انتاين تقصر حموشته نمنتاي حموشته خوينو تجوجو خاسي نمنتاي سجم كوينو نمنتاي سرنا زي كونه نمنتاي كال عينت زي كونه الجزء آخر سمعنا يا دينا أنا يبي ممر هتو هرا تسمعي دو هو بيمرقت هراي أبي ممر تخماريام تايم زبل زلو أتوقع سلامتاي حمش شغينو تاي ملغتو እግዚአብሔር ካብ ሰብ ይሐሪ ካብ ቦታ ይሐሪ ካብ እንስሳ ይሐሪ ካብ ፍረ ምድሪ ፍረ ይሐሪ ስለዚ ኣብዛ ተኣምራት እዚኣ ስለምንታይ እዩ ንስገም ኣብ ካልእ ክንሪኦ ከለና ዝበዝሕ ግዜ ቅዱስ ቁርባን ኣብ ናይ መልከ ጼዴቅ ስርና እዩ ዝብል ኣብዚኣ ግን ሕብስቲ ስገም ኢልዎ ኣሎ እሞ ዕላማ እግዚአብሔር ስንታይ ክምህረና ደልዩ ስለምንታይ ስገም ኮይኑ እቲ ጎጎ አንተ በዩን ጠቂሶ የነረ እዛ ደዚያሲ ንመን ያ ተመልከት ንሓደ ጓሳ ዋላ ንበሎ ዋላ ተማሃራይ ንበሎስ ጣዕመት ኢላስ ሓደ ጎጎ ወይ ፍርቂ ጎጎ ክትህቦ ትኽእል እያ ንሓደ መዓልቲ ምሳሒልካ ወይ ጣዕመት ኢልካ ሓሙሽተ ጎጎ ንሓደ ቆልዓ ወሃብ ድዩ እታ ደ ከመይ ዝመሰለት ኣድያ ወንጌላውያን ከመይ ገሮም እዮም ጠቂሶማ ዘለዉ ምክንያቱ እንታይ ዝብለና ቃል እግዚአብሔር ወዳጀ ማዕሙቅ ሀብታ አምላኽ ጥበቡን ፍልጠቱን ክንደይ ዘይምርመር ይኾታ ፍርዱ ክንደይ በአሰር ዘይርከብ መገዱ ኣብ ቅሬታ ኣብ ሮሜ 11:33 ወዳጀ ማዕሙቅ ሀብታ አምላኽ ጥበቡን ፍልጠቱን ክንደይ ዘይምርመር ይኾታ ፍርዱ ክንደይ በአሰር ዘይርከብ መገዱ ይብል ስለዚ ሓሙሽተ ጎጎ ኣብ ሓደ ቆልዓ ክንብል ንኽእል ኢና ስለዚ እዛ ደዚያ ከመይ ገራ ሓሙሽተ ጎጎ ሂባቶ ካበዲኡ ዲ ከምፂዎ ካበይ ከኣምፂዎ ስውን ኣሎ ኣሰሮ ምጥለል በዓል ዮሃንስ ኣፈወርቂ ኣቦታት ቤተክርስትያን ካብቶም ቸርች ፋዘርስ ዝበሃሉ እዮም ከምዚ ሕጂ ኮፒ ፔስት ዘይኮነስ ብራናታት እንዳፈሓቁ ነዚ ኩሉ ትርጉም ተርጊሞም ኣቐሚጦምልና ኣለው ናይ ዘበና ኣቦታት ቤተክርስትያን ከዓ ብኩሉ ቋንቋ ተርጊሞም ዘርጊሖም ኣለው ጥራይ ንዕኡ ዝኸውን ግዜ ንፍለየሉ ስለዚ እዚኣ ከዓ ተኻልኣይቲ ሆምወርክ እያ ንኩላህና ማለት እዩ نراي توسخ حسابات حتور إيتون تلنا راي حتور إيتو زي بلنا انت دا خوينو
ጊዜናውን ቀርብ ስለዘሎ አቦና አበይ ቀሺ ወልደ ትንሳኤ ማእኸልና አለው ቃለ ምዕዳን ሂቦም ብጸሎት ከዓጽውልና ነቦና ነበይ ቀሺ ወልደ ትንሳኤ ናብ አውደ ምሕረት ብክብሪ ይዕድም هو بالله هراي كلكم أبوتاتن أديتاتن أخواتن أحتن كما يمسيكم كما يكنيكم سلام እግዚአብሔር مسكلنا يخن እግዚአብሔር بهوت بتعنا حليو كم زلنا دما بزلنا يخنا قالوا خن مهار نزي منفساو معد زي زخفتلنا እግዚአብሔር ክብርን ምስጋናን ንዑ ይኹን ነቦና አበይ መርጌታ ድማ ቃለ ህይወት የስማዓልና ዕድመን ጥዕናን ድማ ይሃበልና ከገልግሉና ክንመሃር ክንፈልጥ ቃሉ ፈሊጥና ድማ ንእግዚአብሔር ምእንቲ ክንፈልጥ ድማ ነቦና ጸጉኡ ከብዝሐሎም ጥዕና ድማ ክህቦም ኩልና ድማ ክንጽልየሎም እግባአና እሞ ስለ ኩሉ እግዚአብሔር ምስጋና ይብጽሐዮ ንሕና ድማ ነቲ እንሰምዖ ዘለና ቃሉ ብምዕራፍ ኣይኮነን እንመሃሮ ዘለና በብሓንቲ ቃል እዮም ኣቦና ዝምህርና ዘለዉ እሞ ነቲ ኩሉ ኣስፊሖም ብግልፂ ብብዙሕ ነገር ብምሳሌ ገሮም ዝምህሩና ዘለዉ ንሕና ድማ ተመሊስና ከነንብቦ ዝያዳ ኩሉ ድማ ክንነብረሉ መገዲ እግዚአብሔር ክንሕዘሉ ድማ ንኩልና እግዚአብሔር ይሐግዘና ክመሃር ከለኹስ ኣቦና ክምህርና ከለዉ ሓንቲ ቃልያ ገሪማትኒ ንፊልጶስ ክዕዘቦ ደልዩ እትብልታ ምዕዛብ እትብል ቃልሲ መመልሼ ከሰማቕራ ከለኹ ምዕዛብ እትብል ቃል ቀላል ነገር ኣይኮነትን ምዕዛብ እንተልዩ ምልላይ ኣሎ ምዕዛብ እንተልዩ ምፍላጥ ኣሎ ምዕዛብ እንተልዩ ወይ ድማ ምምላስ ወይ ምስዓብ ኣሎ ምዕዛብ እንተልዩ ድማ ምቕራብ ወይ ድማ ምርሓቅ ኣሎ ማለት እዩ ኣቐዲምካ انت ختصعبه انت ختملس انت ختقربه انت خترحقه انت يدليك مجمريا معذاب مستبهال يدليك حواريا باولس وين اب قدامي تسالونقي ملختو معرف حمشته فقد عسران حدن عسران كلتن انت إلنا نخلو تعذبوا نتسناي حزوا كاب كفؤ زبله كل دما رحقوا الى كبرنا املاخ يخون هاريا باولس مجمريا انت ايزبلنا زلو نخلو انت يقبروا تعذبوا
اتنعزبو سناي تخوين انتاي قبر بلنا له حازوو كفو زي تأكم انت دعا كوين دما رحقلو اي تقربوه ويدما اي تكتلوه يو زبلنا زلو اما معذاب مالت لبونا يو مستبهال مالت يو مستوعل مالت يو كريستنا دما بمستوعل التنبرو امنات املاخون بمستوعل ان خطلو ويدما ان سعبو ان نملخو املاخ ينبر بوجه الله بيسعب له بيخد له بزي فلطات كن سعبوين ايدلن ايمو اتا معذاب اتبل قال بزح نجر كم زلوا نمملاس نمفلات نمللاي نمقبال نمسعب نمرحق ويدما نمقرب نخالقكم زمسله كله تتقالل ويدما زحقفت قال ايامو اب كل نجرنا السبحالتي اب كل نجرنا دما هدئلنا سخن إلنا دما تعذبتي كنكون دما زيابيهري حقزنا جن بتحد وجن دما تعذب مخان طرح دما انتهى غدا ادما له منياتو ابتن مستعذبك حد يختحزال لك نتتعذبك وي كتقربه وي كترحقه وي كتقبله وي دما كتنصغو علك امو كمتي كنمهارو زمسنا እግዚአብሔር نعنا يعذبنا ايو እንታይ ከም ዝብል ወይ ድማ እምነቱ ንኽፈልጦ ኢሉሲ ንኽዕዘቦ ኢሉስ ንፊልጶስ ተዛረቦ እሞ ንሕና ድማኒ ንእግዚአብሔር ክንዕዘቦ ንኹሉ ተዓዘብዎ ነቲ ሰናይ ሓዝዎ ካብ ክፉእ ዘበለ ኩሉ ድማ ረሓቁ ኢልና እዩ ሐዋርያ ጳውሎስ ኣብ ቀዳማይ ተሰሎንቄ ምዕራፍ 5 ቁፅሪ 21 22 እሞ ብኸምኡ ክንነብር እግዚአብሔር ይሓግዘና ጸጉኡ ድማ የብዝሐልና እታ ካልኣይቲ ድማ እታ ኣብታ ቁፅሪ 15 መወዳእታሲ ካብኣቶም እንታይ እትብል ኣግለሰ ኣምላክ ካባኻ እንድሕር ኣግሊሱ እንታይ እዩ ፈተነ እዩ ንውድቀት ቃልዕ ንመከራ ቃልዕ ኢኻ እትኸውን ሓንቲ ጥቕሲ ርአነረ እታ መልጋስ ማለት ወይ ምርሓቅ እንዲሁ ኣብ ቀዳማይ መጽሐፍ ሳሙኤል ምዕራፍ 16 ቁፅሪ 14 እግዚአብሔር ንሳኦል ብመንጋሰይ ተጣዓስኩ ምስ በለ ኣብታ ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 16 ቁፅሪ 14 እንታይ እትብል መንፈስ እግዚአብሔር ድማ ካብ ሳኦል ረሓቀ ካብ እግዚአብሔር ከዓ كفء منفس يساقيو نبره اتقنع اتتصبق اتطعم كاباخان دحرحقو امسايات تصبق تفوق امسايات طعم تمرير امسايا اتناي እግዚአብሔር ድማ ናይ ካልእዩ ክመልአካ ማለት እሞ ካብኣቶም ኣግለሰ እግዚአብሔር ካባና አየግልስ እግዚአብሔር ካውሽጥና አየግልስ እግዚአብሔር ካብዛ ዘለና የሀገር ካብ ዓለምና ካብ ህዝብና ካብ ሀገርና ካብ ቤተ ክርስቲያንና ካብ ጎራብትና ካብ ኩሉ እግዚአብሔር አየግልስ
ምክንያቱ እግዚአብሔር መንፈስ እግዚአብሔር ድማ ካብ ሳኦል ረሓቐ ታይ ስለ ዝኾነ እዩ መንፈስ እግዚአብሔር ካብ ሳኦል ርሒቑ ምክንያቱ ከምቲ እግዚአብሔር ዝደልየ ኮይኑ ኣይጸንሐን እግዚአብሔር ቅተሎም ዝበሎ ኣጥፋእዮም ዝበሎ ንእግዚአብሔር መስዋዕትን እግዚአብሔር ጽቡቕ ኢሉ حرام زخنة حرم زخنة نجار ماريخو سلزمت እግዚአብሔር ድማ ንሳኦል ካብ ንግስነቱ ደርበዮ ምድር ባይ ጥራሕ ዘይኮነ ድማ መንፈስ እግዚአብሔር ካብኡ ምስራሓቀ ዘሳቅዮ መንፈስ ድማ ይመጽእ ኣብኡ ይሓድር ነበረ ይዝብለና እሞ ካብ ከምዚ የድሕነና ኩሉ እንመሃሮ ነበረ ኢልና ታሪክ ከንዕለሉ ዘይኮና ታይዳ ቃል እግዚአብሔር ኩሉ ግዜ እንታይ እዩ ህያው እዩ መስለጢ እዩ ዝዓይ እዩ ዝገብር እዩ ሞእቲ ቃል ንዓና ምዃኑ ታሪክ ኣይኮንና እንመሃር ዘለና ናይ ዝሓለፈ እንታይ ደኣ እቲ ትማሊ ዝገበረ ታሪክ እግዚአብሔር ሕጂ እውን ከም ዝገብር እሞ ከምቲ እንመሃሮ ዘለና ቃሉ ክንነብር ብመንፈስ ክንዓቢ ድማ እግዚአብሔር ንኹልና ይርዳእና ስለ ኩሉ እግዚአብሔር ምስጋና ይብፅሓዮ ሓንሳብ ንጸሎት ኩልና ሓፍ ንበል በታ መስተበቁ ናይ ሰላም ጌርና ጸሎትና ክንዓጽው ኢና ምእንቲ ሰላም ዝጽለ ጸሎት ከም በሓድሽ ኩልን ዝሕ እግዚአብሔር ኣቦ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ምእንቲ ሰላም ዝሓንቲ ልዕሊ ኩሉ ዝኾነት ቅድስት ቤተ ክርስቲያን ንልምና ኣለና ኣብ ልዕሊ ህዝብን ምእመናንን ብዙሕ ሰላም ክህብ ንኩሉ ሰላም ስልጣን ዘለዎ እግዚአብሔር ኣምላኽና እዩ ምእንቲ ሰላም ጸልዩ ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ እንተ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ሎም ሃበና ንሕናን ዝበደልና በደሎም ከም ዝሓደግናሎም በደልናን ኣወሳናን ሕደገልና ካብ ክፉእ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ዘለዓለም ናትካ ኢማ ኣሚን እግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልና ከድንግል ኢኺ ብስጋኹ ድንግል ኢኻ ደ እግዚአብሔር ጽባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ እስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረከ ርስኹም ርኹም ተጸጋ እግዚአብሔር ምሳኺ እዩ ፍስት ደስ በልኪ ኃጢአትና ክሰርየልና ናፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና አሜን ኦ ንኹሉ እግዚአብሔር ንልምነካን ማልደካን ኣለና ኦ ንጉስ ሰላም ሰላም ሃበና ኩሉ ሂብካና ኣኻሞ ኦ እግዚአብሔር ኣጥርየና ጸጋኻ ናፍሰልና ይጀካ ንፈልጦ ባዕዳ ኣምላኽ ይብልናን ቅዱስ ስምካ ንሰምን ንጽውዕን ኣለና ኣብ ሰማያት ዘለኻ ንስኻ ሰላም ከዓብሊ ነፍሲ ኩልና ኣሕድር ኣብዚ ዓለምን ዝምንባርና ብሰላም ሓሉ ንኹሎም መራሕትን ሰበ ስልጣንን ድማ بقدس سمكا سلام هبو أبزريانا نزلو موكان تأذبك أم مخرهب أم أتاونا نموصانا نزلو قرابتنا بكل سلام حلوهم بهدوهم بقونو عني واتك نبرن بكل سنة أملو خدمانا أغاني زيابير بمفرح بحياونات كركبن مسؤون مس منفذ قدسن بحياونات كركبن بكرساس مسؤون مس منفذ قدسن مسقانا صنعاتهم بؤزلكا لومن كل ساعة نزل عالم آمين ቅዱስ እግዚአብሔር አምላክና ንኩሉ ሰላም ክትህብ ስልጣን አለካ ሞ ሰላም ካሃበና ሰላም ካብዝሓልና ሰላም ካ አፍስሰልና ሰላም ሓድገልኩም ኣለኹ እታ ኣነ ዝህቦ ሰላም ግና ከምቲ ዓለም እትህቦ ሰላም ኣይኮነን ኢልካ ኣኻሞ ሰላምካ ፍሉይ እዩ ሰላምካ ነባሪ እዩ ሰላምካ ድማ ዘለዓለማዊ እሞ ንሕና ውሉድካ ድማ ሎሚ ኣብዛ ንነብረላ ዘለና ዓለም ሰላምካ ንደሊ ኣለና እሞ ሰላምካ ሃበና ሰላምካ ገዲፍና ባዕልና ሰላም ከነምፅእ ፅዒርና
ካብ ሰላምካ ወፂና ሰላም ናትና ደሊና ግን ዝሓዝናዮ ሰላም ዝበልናዮ ሰላም ማይሃበናን መቅደስ እግዚአብሔር አምላኽና ሕጅውን ከም ምሕረትካ እምበር ከም በደልና ኸይከድካ ሰላም ንዓለምና ሰላም ነዛ ዘለና ሃገር ሰላም ንሃገርና ንህዝብና ንጎረባብትና ሰላም ኣብ መንጎና ሰላም ድማ ወውልቅና ሃበና ምክንያቱ ውልቃዊ ሰላም ዘየለ ተኾይኑ ሃገራዊ ሰላም ኩሉ ኣይክእልን እዩ ሃገራዊ ሰላም ተዘየሊ ድማ ጉርብትና ሰላም ምን ኩሉ ኣይክእልን እሞ መጀመርያ ሰላምና ክንሕሉ ንስኻ ሓግዘና ቅዱስ እግዚአብሔር አምላኽና እዚ እንሪኦ እንሰምዖ ዘለና ውግእን ወረ ውግእን ድማ እስኻ ኣቁርረልና ይኣኽለኩም በለና ነዚ ኣብ ከባቢና ኣብ ህዝቢ ትግራይ ዘሎ ጥምየት ህፃናት ብጥምየት መይቶም ኣብ ዝባነን ዝመቶ ቆልዓ ሓዚለን ብጥምየት ክትርኢ ከለኻ ከቢድ እሞ እግዚአብሔር አምላኽና ሰብ ጨኪንሎ ንስኻ ግና ርህሩህ ኢኻ ሰብ ከፊእሎ ንስኻ ግና ሰናይ ኢኻ እሞ ነቶም የለን ዘይፈልጡ ዝብላዕ ዝስተ ስኢኖም ካባኻ ይኮነን ተሳኢኑ እስኻ ዝሃብካ ካብ ሰብ ተዓፂብ እሞ ሕጂ እውን ስለቶም ብጥምየት ዝረግፉ ዘለዉ ህፃናት ዓበይቲ ሽማግለታት መናእሰይ ሰብኡት ኣንስቲ ክትቦም ድራር እለቶም ንልምነካ ኣለና ነቶም መገዲ ዓፂዮም ዘለዉ ልቦም ስለ ዝዓፀዊኦም መገዲ ዓፂዮም ዘለዉ እሞ ንልቦም ክፈቶ ንኣእምሮኦም ተቋፃፀሮ እስኻ ካብ ምሸት ናብ ብጊሓድ እትልውጥ ኣምላኽ ኢኻ እሞ ስለኩሎም ንልምነካ ኣለና ስለኩሎም በረኸትካ ከተፍሰሎም እግዚአብሔር አምላኽና ናባኻ ንማዕቅቦም ኣለና ኢድ ሰብ ኣብ ኩሉ ይትበፅሕን እያ ኢድካ ግና ንኩሉ ትምግብ ንኩሉ ትመልእ ንኩሉ ትሰሲ ንኩሉ ተርዊ ንኩሉ ትኸድን ንኩሉ ድማ ተፅልል እያ እሞ ኢድካ ዘርግሓሎም ኢድካ ዘርግሓሎም ኢድካ ዘርግሓሎም እቲ ውግእን ወረ ውግእን ኩሉ ኣብቲ ከባቢ ዘሎ ድማ እስኻ ኣቁሪርካ ብሰላም ብህድኣት ቀይራልና ነዚ ኣብ ዓለምና ዘሎ ሕማም ድማ ንስኻ እግዚአብሔር አምላኽና ኣርሕቐልና እዚ ተረኺቡ ዘሎ መድሃኒት ዝበሃል ድማ መድሃኒት ይኹን በለልና መድሃኒት ይኹን በለልና መድሃኒት ክሰርሑ እስኻ ኢኻ ምስጢሮም እስኻ ኢኻ ድማ ገሊፅካሎም እሞ እቲ ብሰባት ሓዲርካ ተሰሪሑ ዘሎ መድሃኒት ሕጂ እውን ንስኻ ነቶም ዝወስድዎ ዘለዉ መድሃኒት ግበረሎም ንህዝቢ ዓለም ንኩሉ ክበፅሕ ድማ እስኻ ሓግዝ እግዚአብሔር አምላኽና ንኩሉ እስኻ በርክት ንኩሉ እስኻ ምላእ ዝያዳ እዚ መድሃኒት ተረኺብዎ ናብ ንቡር ናብራና ምስ ተመለስና ድማ ካባኻ ከይንርሕቕ እስኻ ዝያዳ ሓግዘና ከምቲ ሕጂ ቀሪብናካ ዘለና ከምቲ ሕጂ ንቓልካ ንፀምዖ ዘለና ከምቲ ሕጂ ኣብ ጾም ኣብ ጸሎት ተቆሪና ዘለና ኩነታት እንተተቀየረ እውን ዝያዳ ጾምና ጸሎትና ከንሕይል ዝያዳ ብምስጋና ድማ ቃልካ ክንመሃር እምበር ነበረ ሽግር ተወዲ ኢልና ካባኻ ከይንርሕቕ እሞ ካብኡ ዝኸፍእ ከይመፀኩም መልሽኩም ኣይተኣብሱ ዝብል ቃልካ ኣሎ እሞ እዚ ምስ ተቐንጠጠ ዝያዳ ድማ እግዚአብሔር አምላኽና ናባኻ ቀረብ ትግበረና ብናይ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ኣማላድነት ብናይ መላእኽቲ ተራዳእነት ብናይ ነቢያትን ሐዋርያትን ጻድቃንን ሰማዕታትን ጸሎት ኣይትፈለየና ብርሃነ ጥምቀት ካብ ሰላም ስለ ዘብፅሕኻና ድማ ንመስግነካ ካብ ኣቦና ኣቡነ ኣረጋዊ ጻድቕ በረኸት ረድኤት ክፈለና ኩሎም ሓሚሞም ዘለዉ ኣብ ጸሎትኩም ዘኩርና ንዝበሉና ድማ ኣስማቶም ትፈልጦም ሕማሞም ትፈልጥ ኣበይ ምህላዎም ድማ ትፈልጥ ኢኻ እሞ ስለኩሎም ንልምነካ ኣለና ስለኩሎም ንልምነካ ኣለና
ስለ ኩሎም ንልምነካ ኣለና ሕሙማን ፈውስ ሕዙናን ኣጻናንዕ ዝዓረፉ መንግስትኻ ውርስ ተሰብሩ ጸግን ዝወደቁ ኣተንስእ ዝረሓቁ ኣቅርብ ጠመይን ጸምዑን ንስኣልና ብስጋ ብነፍሲ ተኣስር ፍትሓልና ፋሕ ዝበሉ ኣክበልና ብቐትሩ ጸልመቶም ድማ ንስኻ መስተረፉ ፍጠረሎም ከምቲ ንሃዋርያት ዝመሃርካዮም ኣብ ሰማያት ትነብር ኣቦና እንዳበልና ንጽዋዓካ ኣለና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፍቃድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ኣብ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ለመሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንኣመሰና ደገልና ክፋድሕና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ዘለዓለም ናትካ ኢማ ኣሜን ኦዝቴ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልና ኸ ድንግል ኢኺ ብስጋኸ እውን ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ጽባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ እስኺ ካብ ኣንስቲ ብርኽቲ ኢኺ ፍረ ከርስኹም ብርኽ እዩ ኦ ምልእተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦ ፍስቲ ደስ በልኪ ሓጢአትና ክሰሪየልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን ይፍታህ ወይስሪ እግዚእነ ወአምላክነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ካህን ሊቀ ካህናት ሰራይ ኃጢአት ደምሳሲ አበሳ ወልዱ ለብሩ ከሳቴ ብርሃን አንቱም አቡየ ካህናት ጠዋየ ዲያቆናት ጥሩዋን ሳይረጎ ሕፃናት በበስምክሙ ኩኑ ፍትሐን ወንጽሐነ ይረስየነ ስኩሏን ስማያት እግዚኦ መሐረነ ክርስቶስ መልዓ 12 እግዚኦ መሐረነ ክርስቶስ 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 ብዝሓለፈ መሐረና ብዝመጽእ መሐልወና በአፍን መንፈስ ቅዱስ በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ ክርስቶስ መልዓ 12 በእንተ እግዝእትነ ማርያም ክርስቶስ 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 በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ ክርስቶስ ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ ኣምላኽን ሕብረት መንፈስ ቅዱስን ምሳይን ምስ ኩልኹምን ይኹን ስለ ኩሉ እግዚአብሔር ኣምላኽና ምስጋና ይብጽሐዮ ብሩኽ ለይቲ ይግበረልና ኣደቂሱ የተንስአና ናይ ጽባሕ ሰባት ድማ ይግበረና ስለ ኩሉ እግዚአብሔር ምስጋና ይብጽሐዮ ጥዑም ለይቲ